أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب التبني. بۇ ئارزۇ قىلىش، ئارزۇ قىلىش توغرىدىكى كىتابتۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى ئارزۇ قىلىش. يەنى بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم قانداق نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ئارزۇ قىلسا بولىدۇ، قانداق نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى مانا ئارزۇ قىلسىچۇ بولمايدۇ. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قانداق ئىشلارنى ئارزۇ قىلغان، قانداق ئىشلارنىڭكى ئارزۇ قىلىشتىن توسقان ۋە ئارزۇچۇ قىلمىغان. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى تەمەننى. تەمەننى دېگەن گەپنىڭ ئۆزى تەپەئەلە بابىدا چىققان بىر مەسدەر، بىر ئىسىم مەسدەر بولغاندىكىن، يەنى مەسدەر. تەمەننا، يەتەمەننا، تەمەننۇيەن. يەنى ئارزۇ قىلدى، ئارزۇ قىلىدۇ، ئارزۇ قىلماق. بۇ ئارزۇ قىلماق دېگەن نېمە دېگەن گەپ دېسە، ئارزۇ قىلماق دېگەن گەپ بىر ئادەمنىڭكى كەلگۈسىدە بىر ئىشنى قىلىشقا، يەنى ياخشى، يەنى بىر ئىشنى قىلىشقا مانا ئىرادە قىلغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا شۇ كەلگۈسىدىكى ئانداق قىلسام، مانداق قىلسام، مانا ئانداق بولغان بولسا، مانداق بولغان بولسا، مانداق بولمىغان بولسا دەپ، مانا مۇشۇنداق قىلغان ئىرادىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئارزۇچۇ دەيمىز. ئەمدى ئارزۇ دەيمىز. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، شۇ ئادەمنىڭكى كەلگۈسىدە، يەنى بىر ئادەمنىڭكى كەلگۈسىدە ئارزۇ قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى ئىككى خىل بولىدۇ. بىرسى شەرئىي تەرەپتىن ئۇنداق بىر نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم مانا ئارزۇ قىلىپ، يەنى ماڭا ئاشتاق بولسا ئىكەن دەپ، مانا ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق ئارزۇنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى، ساۋاب ئىش. يەنى ئۆزى ئەمەل قىلالمىسىمۇ، مۇشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بېرىلىدۇ؟ ئۇنىڭغا ساۋابچۇ بېرىلىدۇ. ئەمدى ئۇنىڭكى يەنە بىر خىل تەرىپى بار، يەنى ئۇنىڭكى سەلبىي تەرەپ، يەنى مەكرۇھ، يەنى ھارام، يەنى ئارزۇ قىلسا بولمايدىغان. ئۇ ئارزۇ ئەمەلگە ئېشىپ قالسا، ئۇ ئادەمگە مانا تەنقىدلىنىدىغان، يەنى ئۇ قىلماي قىلسىچۇ بولمايدۇ دەپ، ئۇنىڭ بەكىتىلگەن بىر نېمە ئۇ ئىش. ئۇ ئىش بولغاندىكىن، مۇئمىن مۇسۇلمان بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇ ئىشنى ئارزۇ قىلىشنىڭكى ئۆزىچۇ لايىقچۇ ئەمەس. مەسىلەن، ئىسلام دىنىمىزدا مانا ئۇ ھارام بولغان ئىشلار. مەسىلەن، ھارام بولغان ئىشتىكى، مەسىلەن، ئانى ئاندا ئۇرۇۋاتسام، تىللىۋاتسام بوپتىكەن، ئېلىۋاتسام، ئوغلاپ كەتسەم بوپتىكەن، تازا ئۇرۇپ قالسام، يېۋالسام بوپتىكەن، نېمىشقا يېۋالمىغاندىمەن؟ بۇ نېمىشقا شۇنداق قىلمىغان بولسام بوپتىكەن، ئۇ قىلمىغان بولسام، مانىڭكى ئىناۋىتىنى چۈشۈرۈۋاتىتتىم. ياكى ئوتتۇرىسىدا دۈشمەن قىلىپچۇ مۇشۇنداق قىلىتتىم. مانا مۇشۇنداق بىر-بىرسىنى مۇشۇنداق ئۆچ ھالەتكە ئەكىرىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىۋاتىتتىم. ئۇلار ئاندىن كېيىن ئوتتۇرىسىدا ئاندىن كېيىن بۆلۈنۈپ، پارچىلىنىپچۇ مۇشۇنداق قىلىپ كېتىتتى. دېگەندەك، مانا مۇشۇنداق ئىسلام دىنىمىزدا ھارام بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، مەكرۇھ بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئۇ ئادەم ئارزۇ قىلىدىكەن، ئۇ ئارزۇنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ مەزمۇم. يەنى ئۇ ئادەمگە نىسبەتەن لايىق بولمىغان، توغرا بولمىغان ئارزۇچۇ بولىدۇ. ئەمدى يەنە بىرسى، ئاندىن كېيىن ئەرەبچە تىلنىڭ ئۆزىدە تەرەججى دەيدىغان نەرسىچۇ بار. بۇ ئارزۇنىڭكى ئەمەلگە ئېرىشىشنىڭكى ئۆزى، ئارزۇنىڭ ئۆزى، بۇ بىر ئان بولۇپ، ئۇ ئارزۇ قىلىنغان نەرسە ئۇ ئادەمگە نىسبەتەن ھەم مۇمكىن بولغان، ھەم مۇمكىن بولمىغان ھەر ئىككىلىسىگە نېمە قىلىنغان گەپ، ئۇنى ئىشلىتىدىغانچۇ گەپ. ئەمدى ئۇ ئارزۇ دېگەن گەپ ئەمدى ئۆتكەنكى زاماندا ئۇ ئادەمگە نىسبەتەن ئۇ قىلىشنىڭكى ئۆزى مانا ۋاقتىچۇ ئۆتۈپ كەتكەن، يەنى قىلالمىغان. ئۇ ئىشنىچۇ قىلالمىغان. مۇشۇنداق بولسا بوپتىكەن ياكى بولمىسا بوپتىكەن دەپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ئۇنىڭكى ۋۇجۇدقا چىقىشنىڭكى ئۆزى نېمە؟ مۇمكىنلىكىچۇ بار. نېمە ئۇ؟ مۇمكىنلىكىچۇ بار. ئەمدى مۇمكىنلىكىچۇ بار. مەسىلەن، لەئەللە زەيدۇن ئالىمەن. زەيدنىڭكى ئۆزى بىر ئالىم بولغان بولسا ئىكەن-ھە دەيدىغان مۇشۇنداق بىر ئىشچۇ بار. چۈنكى ئالىم بولۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مۇمكىن. ئۇ باشقا ئادەم ئالىم بولغاندەك، ئۇ ئادەمنىڭكى ئۆزىمۇ ئاشۇنداق تىرىشىپ، كىچىك ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئوقۇپ قىلسا نېمە بولىدۇ؟ ئالىمچۇ بولىدۇ. ئەمدى بۇ ئارزۇ. ئەمدى بۇ ئارزۇنىڭكى ئەمدى ئۇقتۇرىدىغان لەپزىنىڭكى ئۆزى ئەرەبچە تىلنىڭكى ئۆزىدە نېمە ئۇ؟ ئارزۇنىڭكى ئۆزى مانا لەئەللە ياكى لەيتە دېگەنلىدەك مۇشۇنداق نېمىلەر بار، لەپزىچۇ بار. مانا لەيتە مۇنداق بولغان بولسا، ئانداق بولغان بولسا، لەيتە شەبابە يەئۇدۇ. يەنى ياشلىق بىر يېنىپ كەلگەن بولسا دەپ. مانا مۇشۇ لەپزى. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ھېدىسلىرى دېگەندەك لەۋ، لەۋلا دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار، لەپزىلەرچۇ بار. ئەمدى ئۇنىڭكى يەنە بىرسى، ئۇنىڭ بىرسى نېمە؟ تەرەججى. يەنى ئۈمىد. بۇ ئۈمىد قىلىش. بۇ ئۈمىد قىلىش بولۇپ، بۇنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى رەجا. رەجادىن چىقتى، نېمە قىلدى؟ ئۈمىد قىلدى دېگەن گەپ. ئەمدى ئۇ تەمەننى دېگەن گەپنىڭ ئۆزى، تەمەننى دېگەن ئۇمنىيەتتىن چىققان نېمە ئۇ؟ بىر نېمە؟ مەسدەر. ئۇندا ئۇمنىيەتنىڭكى جەمئىسى نېمە؟ ئامانىيۇ. ئامانىيۇ بولغاندىكى ياكى ئامانى، ئۇمنىيەت دېگەن نېمە؟ ئارزۇ، ئارمانلار دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ مۇشتاقچۇ ئىشچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە تەرەججى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇنى ئۈمىد قىلىش. ئۈمىد قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى كۆپىنچە ۋاقىت ئۆزىدە ئىمكانى بار ئىشنىڭكى ئۆزىنى، بۇنى نېمە قىلدى؟ ئۇنى بۇ ھېلىقى ئۈمىد قىلدى دەيدۇ. بۇ يەردە ئارزۇ بىلەن ئۈمىد، يەنى بىز ئۇيغۇر تىلىدا تەمەننىنىڭ ئۆزى ئارزۇ دېدۇق. ئۇنىڭكى يەنە بىر تەرەججىنىڭكى ئۆزىنىچۇ ئۈمىد دېدۇق. ئۈمىد دېگەندىن كېيىن، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا بۇ ئانچە بەك ئەدەبىي تىلنىڭ ئۆزىدە بەلكىم، مەسىلەن، ئوقۇغان مۇنداق يازغۇچى، مۇنداق بىر ئالىم، مۇنداق بىر كىشى بولغان بولسا، ئۇ تەلەپپۇزنىڭ ئۆزىنى ئىشلىتىشنىڭ ئۆزىنى شائىر، مۇنداق بولسا جەزمەن ئۇيغۇر تىلىنى بىلىدىغان بۇنى پەرق ئېتىدۇ. ئەمما ئۇنى نېمە قىلىدۇ؟ پەرق ئېتىدۇ. قانداقكى ئەرەبچە تىلنىڭ ئۆزىدە، مانا ئۇ لەيتە بىلەن لەئەللىنىڭكى ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا كەلىمىنىڭ ئۆزى جەزمەن ئۇنى ئىشلىتىشنىڭ ئۆزى پەرق قىلغاندەك، بۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ جەزمەن ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇ پەرقچۇ قىلىنىدۇ. ئەمدى بىز كۆپىنچە ۋاقتىمىزدا ئارزۇ ئارمانلىرىم، ئۈمىدىم مانداق بولغان بولسا، بۇنىڭكى ئۈمىد ئارمانلىرى، ئارزۇ ئارمانلىرى، ئۈمىدلىرى مانداق بولغان بولسا، ئەمەلگە ئاشقان بولسا دەيدىغان، مۇشۇ ئومۇمىي تەرەپتە ئىشلىتىۋاتقان بىر لەپزىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ تەرەججىنىڭ ئۆزى ئەمدى بىزنىڭكى نەھۋىي كىتابنىڭ ئۆزىدە لەئەللە. ئۇنىڭكى ئۈمىد دەپ كەلسە، ئۇ ھېلىقى ئارزۇ دەپ كەلسە، ئۇ چاغ تەمەننى بولىدۇ. تەمەننى بولغاندىكىن بۇ لەيتىنى ئۇ يەرگىچۇ ئىشلىتىلىدۇ. ئەمدى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بىر ئومۇم، بۇ قانداق بولىدۇ دېسە، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ ئۆزى ھازىر دېگىنىمىزدەك، بۇ ھېلىقى تەمەننىنىڭ ئۆزىنىڭكى ئىشلىتىشى بىر قەدەر كەڭ. يەنى ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئام بولسۇن ياكى خاس بولسۇن، ھەممىگىچۇ ئىشلىتىلىدۇ. يەنى مۇمكىن بولسۇن، بولمىسۇن، ئۇ ئەمەلگە ئېشىشى. ئەمدى بۇ نېمىنىڭكى، لەيتى، نېمە، لەئەللىنىڭكى نېمىسى، پەقەت ئۇنىڭكى كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئەمەلگە ئېشىشى مۇمكىن بولغان نەرسىگىچۇ ئىشلىتىلىدۇ. بۇ يەردە بۇ نەھۋىنى نېمە قىلىش ئەمەس. بۇ پەقەت بىر مۆمىن مۇسۇلمان بولغان ئادەم مانا مۇشۇنداق ئارزۇ ئارمانلار قىلغان بولسا يا ئۈمىد قىلغان بولسا، ئۈمىد قىلىپ مۇشۇنداق مۇنداق بولغان بولسا، مۇنداق قىلغان بولسا، مانا ئاللا تائالا مۇنداق قىلغان بولسا، مانا ئىشنى مۇنداق قىلغان بولسا دەپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە، ئۇ ياخشى بىر ئىشچۇ بولىدۇ. ئەمدى ئۇنى ئەمدى پۇشايمان مەسىلىسى. ئەمدى پۇشايمان مەسىلىسى مۇنداق قىلمىسا، مۇنداق بولۇپ كەتتى، ئانداق بولۇپ كەتتى، ئۇ پۇشايمان بولىدۇ. بۇ پۇشايمان قىلىشنىڭ ئۆزى، ئەگەر يامان ئىشنى ئۇ ئادەمنىڭ ئۆزى مېنى قىلىپ قېلىپ، ئاشۇنداق بىر خاتا ئىش قىلىپ قالغان بولسا، ما ئىشنى قىلمىغان بولسا، ئۇ چاغدا ما ئىشچۇ بولمايتتى. ياكى ياخشى ئىشنى ئۆزى قىلالمىغان بولسا، ما ئىشنى قىلىپ قالغان بولسا، مېنى ماۋۇ ھېلىقى مانداق بىر يامان ئىشچۇ بولمايتتى دېگەندەك، مۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ تۆۋىنىڭچۇ قاتارىچۇ بولغان بولىدۇ. باب ما جاء في التمني ومن تمنى الشهادة. بۇ بىر كىشىنىڭكى، بىر نېمەسىنىڭكى بابىدۇركى، كەلدى ئۇ نەرسە تەمەننى توغرىسىدا. يەنى تەمەننى توغرىسىدا، يەنى ئارزۇ قىلىش توغرىسىدا قۇرئانى كەرىمدە ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىدە مانا قانداق كەلدى، مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب. ئىككىنچىسى، ۋە بىر ئادەمكى مانا ئارزۇ قىلغان بولسا ئۇ ئادەم شاھادەتنى، يەنى ئاللا يولىدا شېھىت بولۇشنىڭكى ئۆزىنى ئارزۇ قىلغان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ قانداق بولىدۇ؟ مانا ئۇ قانداق بولىدۇ؟ ناھايىتى نېمە بولىدۇ؟ ياخشى بولىدۇ، بەك ئوبدانچۇ بولىدۇ. چۈنكى بىزنىڭكى بىزنىڭكى ئەڭ ياخشى ئادىمىمىز بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ قىلغان. چۈنكى نېمىشقا؟ چۈنكى بىر مۆمىن مۇسۇلماننىڭكى مانا ئىسلام دىنىغا كىرىپ، مانا مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە ئەمەل، مۇشۇنداق ئېھسان ئىشلارنى قىلىشنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالانىڭكى توسقان ئىشنىڭكى يېنىپ، مانا مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە ئۆزىگە تەئەللۇق شەخسىيىتى، ئائىلىسى ۋە مانا كوللېكتىپ، ئۇنىڭدىن باشقا خەلق ئېتىبارلىق قىلغان ئىشنىڭ ھەممىنى مانا مۇشۇنداق قىلىشى، ئۇنىڭدىن كېيىن ئۇ ھارام بولغان ئىشنى قىلماسلىقىڭىز ئاساس مەقسەت نېمە؟ نېمە ئۈچۈن ناماز ئوقۇيمىز؟ نېمە ئۈچۈن ياخشى ئىش قىلىمىز؟ نېمە ئۈچۈن ھارام ئىشنى قىلمايمىز؟ بۇنىڭكى پايدىسى مۇشۇ دۇنيادا بولغاندەك، بىزنىڭكى ئاساس مەقسىتىمىز ئاللانىڭ رىزالىقىغا ئېرىشىپ، شۇ ئىشنى قىلىش ئارقىلىق بۇ ئۆتكۈنچى دۇنيانىڭ ئۆزىدە ئۇ دۇنيا جەننەتكىچۇ كىرىش. جەننەتكىچۇ كىرىش. ئاللا تائالا مانا ئاشۇ تەييارلاپ قويغان جەننەتكىچۇ كىرىپ، ئۇ يەردە چوڭ نېمەتكىچۇ ئېرىشىش. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭكى ئەمدى ئاللانىڭكى رەھمىتى بىلەن ئېرىشىدىغان گەپ. ئاللانىڭ رىزاسى، ئاللا رازى بولسا، ئۇنى رەھمەت قىلسىچۇ، ئۇ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا ئۇ ئادەم كىرىدۇ. ئەمما ما ئىشنى قىلدىم، ئىشنىڭ ئۆزى ھەممىسى مېنى جەننەتكە ئەكىرىدۇ دېيەلمەيمىز. نېمە قىلالمايمىز؟ ئۇنداقچە ئېتىقاد قىلساقچۇ بولمايدۇ. ئۇ نېمە ئەمەس ئۇ؟ ۋاجىپچۇ ئەمەس. لېكىن شۇ ئەمەلنى قىلىمىز، شۇ ئەمەلنى قىلغانلىقىمىزنىڭ ئۆزى جەننەتكە كىرىشكە بىر سەۋەب. نېمە ئۇ؟ بىر ئالامەت. ھە، ما ئادەم ماشۇ ئىشنى قىپتۇ، قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى جەننەتكە كىرىشكە لايىقكەن دەيمىز. چۈنكى جەننەتنىڭكى ئۆزى شۇنداق، ئۇنىڭكى ئۆلۈش يوق، ئۇ يەردە تىرىلىش يوق، جاپا مۇشەققەت يوق، ئەبەدۇل ئەبەد ياشايدىغان يەر بولغاندىكىن، ئۇ يەردىكى نازۇ نېمەت، ئۇ يەردىكى ئۇ مانا ھۇزۇر ھالاۋەت، ئۇ يەردىكى بولغان شۇ كۆڭۈل خۇشلۇقنىڭ ئۆزى بۇ دۇنيادا ۋاقتىنچە ئازراق بىر مۇددەتتە قىلغان ئىشنىڭكى باراۋىرىگە ھەرگىز توغرىچۇ كەلمەيدۇ. ئۇ 50 يىل، 60 يىل، مەسىلەن، ھەقىقىي تەقۋا مۇشۇنداق بولۇپ، مۇشۇنداق قىلىپ كەتكەن بولسا بىر ئادەم، مانا ئانىڭكى نېمىسى ئۇ يەردىكى بەرگەن 50-60 يىل ئەمەس، نەچچە مىليون، نەچچە تىرىليون يىل. ئۇ يەردە يىل يوق، ئۇ يەردە نېمە يوق. مانا ئۇنىڭغا نىسبەتەن بىز ئەمدى بۇ يەردە بۇ ئەمىلىمىز ئۆزى جەننەتكە ئەكىرىدۇ، ئۇ يەردە بىز ئالىمىز دېيىشنىڭ ئۆزى ئەقلىي تەرەپتىن مۇۋاپىقچۇ ئەمەس. شۇڭا ئاللانىڭ رەھمىتى بىلەن نېمە قىلدى دەيمىز؟ جەننەتكە كىرىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۈمىدچۇ قىلىمىز. بۇنىڭكى بىردىنبىر، مانا جەننەتكە ئەكىرىشنىڭكى كاپالىتى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېگەندەك، بۇ نېمە؟ ئاللا يولىدا جىھاد قىلىپ، دۈشمەنگە قارشى مانا ئۇرۇش قىلىپ، مانا مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتى ۋە ئۇلارنىڭكى تەرەققىياتى، ئۇلارنىڭكى دۆلىتىنىڭكى ئۆزى، ئىسلامىي دۆلەتنى ئۆزى ئالىي قىلىمەن. شۇ بويىچە مەن نېمە قىلىمەن؟ ياشايمەن. قالغان خەلقىمنىڭ ئۆزىمۇ شۇنداقچۇ ياشىسۇن، دەپ ئاشۇنداق مانا ئۇ ئادەم مۇشۇنداق كۈرەش قىلىپ، ئۇنىڭكى ئەڭ يۇقىرىسى بولغان قولىغا قورال ئېلىپ، مانا تاجاۋۇز قىلىپ، ئاشۇنداق باستۇرۇپ، تەھدىت قىلىپ، مانا ئاشۇنداق بېسىپ قالغان ۋاقتىدا ئۇنى يوق قىلىمەن دەپ، مانا ئاخىرقى نېمىسىنىڭ ئۆزىدە، مانا بۇنىڭكى يولىدا مەيلى پۇل بولامدۇ، نېمە ئابرۇي، ئىناۋەت بولامدۇ، ھەممىنى بېرىپ، ئۇنىڭدىن باشقا ئەڭ يۇقىرى بولغان ئۇ ئادەمگە نېمە ئۇ؟ جان. جان قاننىڭكى ئۆزىنى ئۇ يولچۇ بېرىدۇ. مانا بەرگەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۇنىڭ ھېچقانداق باشقا بىر نەرسىسى يوق. پەقەت ئاللا رىزالىقى ئۈچۈن مۇشۇنداق قىلىمەن دېگەن گەپ. ئۇنداق بولغاندا بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇڭا، مانا ئۆلگەن ۋاقتىمىزدا ئاشۇ، پەقەت ئاشۇ، ئۆلگەن ئادەمنىڭكى شېھىت بولۇپ، مانا ئۆلگەن ئادەمنىڭ ئۆزىمىز نېمىسى، مانا، قېنى مانا جەننەتكە پۇراقچۇ بولىدۇ. ئۇ ئادەم جەننەتكە كىرگەن بولىدۇ. ھۆر پەرىلەر قارشىلىۋالىدۇ. ئۇ جەننەت، ئۇ ئادەمنىڭكى مانا ئۇ بەدەننىڭ ئۆزىچۇ ھېچقانداق چۈرۈمەيدۇ، يوق قىلمايدۇ دېگەنلىدەك. مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن ئۇ چاغىمىزدا بۇ ئەڭ نېمە؟ بەك ياخشى ئىش. ئۇنداق بولغاندا بىر مۇئمىن مۇسۇلمان ئۈچۈن ئارزۇ قىلغان بۇ ئارزۇنىڭكى ئەڭ يۇقىرى ئىشىچۇ مانا مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم ئەمدى ئەڭ يۇقىرى ئىش مانا مۇشۇ بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بىر ئادەم مۇشۇنداق ئارزۇ قىلغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ ئارزۇنىڭكى ئۆزى توغرىمۇ قانداق؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەبى سەلەمە ۋە سەئىد مۇسەييەبتىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭكى نەپسىم ئاللانىڭكى ئىلكىدىدۇر. ئاللانىڭكى قولىدا بولغان ئاللا بىلەن قەسەمكى، ئەگەر شۇ بولمىغان بولسا ئىدى، بىر نەچچە ئادەملەر مانا كەرىھ كۆرىدۇ، ياخشى كۆرمەيدۇ، شۇكى كەپ قالغايلار ئۇلار ئۇرۇشتىن، جىھادتىن، ئاللا يولىدا جىھاد قىلىشتىن، مانا مەندىن كېيىن. ئەمدى مەندىن كېيىن، يەنى مەن ھايات چىقمىغاندىن كېيىن دېگەن گەپ. مەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى مەن چىقماي قېلىپ قالسام، ھەرگىز بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلمايدۇ ئۇ يەردە. بۇنداق بىر ئۇرۇشنىڭكى ئۆزىدىن ئۇنى ھەرگىزچۇ ياخشى قېلىپ قېلىش ياخشى كۆرمەيدۇ. داۋاملىق ئۇرۇش بولغان بولسا، جەزمەن مەن نېمە قىلىمەن؟ ئۇرۇشىمەن دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ ئارزۇ ئارمانلىرى بار. مانا مۇشۇنداق بىر ئەر كىشى، مۇشۇنداق بىر كىشىلەر بولمىغان بولسا ئىدى. ۋە مەن ئۇلارنى ئۇرۇشقا كۆتۈرۈپ، يەنى ئۇرۇشقا چىقىدىغان ياكى ماشىنا ياكى تۆگە، بۇنداق بىر نەرسە كېرەكنى ئۇلارغا مىندۈرۈپ قىلىدىغان بىر نەرسە تاپالمايدىغان، مانا مۇشۇنداق ئىش بولمىغان بولسا ئىدى. قانداق قىلتىم مەن؟ ما تەخەللەپتۇ. مەن مانا ھېچقانداق بىر ئۇرۇشتىن، يەنى جىھادتىن مەن ئۇنىڭدىنچۇ قېلىپ قالمايتتىم دەيدۇ. مەن ئۇ ئۇرۇشنىڭ ئۆزىدىن بەزى ۋاقىتچۇ قېلىپ قالىمەن. نېمىشقا؟ ئەگەر داۋاملىق قېلىپ قالسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر مۇنچە ئادەملەر بار، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەرگىز قىلماپتىكەن دەپ ئاشتاق قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا ئۇنىڭدىن قېلىپ قېلىش. ئۇنىڭدا ئۆزرى بولغان بىر ئادەم بار. ئاغرىق بار، ئاياللار كىشى بار، ئاشۇنداق مانا قارىغۇ، توكۇ، ماڭالمايدىغان، بىچارە، كېسەل ئادەملەر بار. مانا مۇشۇنداق ئادەمنىڭ ئۆزى ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەشكەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئەگەر داۋاملىق قىلىپ قالسامچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە داۋاملىق چىقسام، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق چىقىپتىكەن، نېمىشقا چىقالمايدىغانمىزمىدۇ؟ قېلىپ قالغىنىمىز بەك سەت بولدى، بەك بىزگە ياقمايدىغان ئىش بولدى دەيدىغان ئىش. مانا مۇشۇنداق ئاشلارغا، ئاش ئادەملەرنى دەپ، ئاشتا ئۇرۇش قىلىپ، ئۇرۇشتا مەن چىقمايدىغان ئىش بولمىغان بولسىتى، مەن ھېچقانداق بىر ئۇرۇشتىنچۇ قېلىپ قالمايتتىم. مەن ئۇرۇشقىچۇ چىقتىم، جىھادقىچۇ چىقتىم. چىقىشىمنىڭكى شۇ، ئۇ يەرگە چىقمايدىغانلىقىم سەۋەبى، ئاش قېلىپ قالغان ئادەمنىڭ كۆڭلىچۇ مۇشۇنداق بىر بوپ قالمىسۇن. چىقمىسىمۇ بولىدىكەن، ئىمكان بولمىغاندىكىن دەپ مۇشۇ مەقسەتتىچۇ بەزى ئۇرۇشلارنىڭ ئۆزىدىن مەنچۇ ئۇچا بىۋاسىتە قوماندانلىق قىلىپ چىقماي، قالغان كىشىلەرنى ئەۋەتىپ مۇشۇنداقچۇ قىلىمەن، دېدى. يەنە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مەن ئارزۇ، ياخشى كۆرىمەن، ئارزۇ قىلىمەن، شۇنىكى ئەمدى. ئەمدى بۇ يەردە چۈنكى بىر مۆمىن مۇسۇلماننىڭكى ئەڭ يۇقىرى ئەمەلىنىڭ ئۆزى، ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسە كەلمەيدىغاننىڭ ئۆزى نېمە؟ ئاللا يولىدا جىھاد قىلىش. توغرا، ناماز، زاكات ئۇ ئىسلام دىنىمىزنىڭ رۇكنى. لېكىن ناماز، زاكاتنىڭ ئۆزىنىڭكى مەن توغرا بىر شەكىلدە ئوقۇش ئۈچۈن، قۇرئان ۋە ھەدىسكە مۇۋاپىق بىر شەكىلدە ئوقۇپ، ۋاقتىدا دېگەندەك ئوقۇش ئۈچۈن جەزمەن ئۇ ئادەمگە نېمە لازىم؟ بىر ماكان لازىم. بىر شارائىت لازىم. ئۇنى مانا بەرپا قىلىدىغان نەرسە نېمە؟ قولىغا قورال ئېلىپ، شۇ نېمە قىلىش، ئۇنىڭغىچۇ قارشى تۇرغان ئادەم كۈچلەرنىڭ ئۆزىگە مانا جىھاد قىلىش. كۈرەش قىلىش، مانا مۇشۇ. مۇشۇ بولغان ۋاقىتتا ھازىر بولىدۇ. مانا بىزنىڭكى ئەھۋالىمىزغا قاراپ باقايلى. بىزنىڭ ئەھۋالىمىز مۇشۇنداق ئىشنى قىلمىغانلىقىمىز ئۈچۈن ھازىر ۋەتىنىمىزدىكى نەچچە مىليون ئىنسان مانا ئۆزىنىڭكى بەھرىمەن ئىبادىتىنى، ئىشىنى، ھەتتاكى ئاغزىدا ئەرەبچە گەپنى، ئىسلامىي تەلەپپۇز گەپنى قىلالمايدىغان ھالەتكە ئەكىپ قويدى. بۇ نېمە سەۋەبتىن بولدى؟ مۇشۇ جىھادنى قىلمىغانلىقىمىز ئۈچۈن. ھەر بىر ئادەمنىڭ ئۆزىگە 70تىن 70 ياشقىچە بولغان ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئاياللارنىڭ ئۆزى ھېچقانداق ئېرىنىڭكى رۇخسىتىسىز مۇشۇنداق باستۇرۇپ كىرگەن ۋاقتى ئۆزىدە مېنى جىھاد قىلىش نېمىتى ئۇ پەرزتى. بۇ نېمىتى پەرز؟ ئۇنى قىلماي، ئۇنىڭ دەل ئەكسىچە، مۇشۇنداق بىزگە ھەر تەرەپتىن دۈشمەن بولغان دۈشمەننىڭ ئۆزىنى، مانا ئۇنى ئالقىشلاش، قارشى ئېلىش، ئۇنى تەلەپ قىلىش، ئۇنى ئارزۇ قىلىش. مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن، بۇنىڭكى قارشىلىقىدا ئاللا تائالا قانداق قىلدى بىزگە؟ تارىختىن بۇيان ھېچقانداق بىر مىللەتكە بولۇپ باقمىغان زۇلۇمنى شۇ بەردى. چۈنكى بىزنىڭكى ئاش قىلغان جىنايىتىمىزنىڭ ئۆزى، مانا تارىختا ھېچقانداق بىر مىللەت بىر باسقۇنچى كاپىر، ئەشەددىي دۈشمەن ئۆزىنى ھەرگىز ئۇنداق نېمە قىلمايدۇ، ئۇنى ياخشى كۆرمەيدۇ. ئۇنى زېمىنغا ئۆزى تۇرۇۋاتقان يېرىگە باستۇرۇپ كەلسە، ئۇنى ماقۇل دېمەيدۇ، قارشىلىمايدۇ، گۈل چېچەك قويۇپ ئالدىغىچۇ چىقمايدۇ. يېمەك ئىچمەكنى مانا يەڭلا دەپ ئۇنداقچۇ قىلمايدۇ. ھېچقانداق بىر مىللەت قىلىپ باقمىدى. لېكىن بىز قىلدۇق. بىز قىلغاندىكى بۇنىڭكى جازاسى شۇ ھېچقانداق بىر مىللەت بولۇپ باقمىغان تارىختىن بۇيان مۇشۇنداق جازاچۇ تارتىۋاتىمىز. مۇشۇ شۇ. ئەمدى مانا مۇشۇنداق بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. جەزمەن مەن ئارزۇ قىلىمەن، شۇنىكى جەزمەن ئۆلتۈرۈلگەن بولسام ئاللا يولىدا. ئەمدى بولمىسا، مەيلى ئاللا يولىدا ئۆلۈپ جىھاد قىلىپ شېھىت بولغان ئادەملەرنىڭكى مەرتىۋىسىدىنمۇ پەيغەمبەرلەرنىڭكى مەرتىۋىسى جەننەتتە ئەڭ يۇقىرى. ئۇنىڭدىكىچۇ سىددىق، ئۇنىڭدىكى قۇرئانى كەرىمگە ئاساسەن ئاللا يولىدا جىھاد قىلىپ شېھىت بولغان كىشىلەر. ئۇنداق بولغاندىكىن شۇنداق بولسۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى بىلىپ تۇرغاندىكىن ئاللا تائالانىڭكى مانا ئىلھامى ۋەھىي قىلىشى ئارقىلىق نېمىگە، شېھىت بولغان ئادەم قانداق مۇكاپات بېرىلىدۇ، ما ئادەم قانداق، ھەممىنى ھەم ئۇ يەردە ئاللا تائالا كۆرسەتكەندىكىن، بۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نېمە دېدى؟ مەن شۇنداق پەيغەمبەر تۇرۇقلۇق ئاشۇنداق بىر يۇقىرى مەرتىۋىگە، مۇنداق ئابرۇي ئىناۋەت ۋە مەرتىۋىگە ئېرىشسەممۇ، ما ئاللانىڭ يولىدا جىھاد قىلىپ ئۆلگەن كىشىلەرگە نىسبەتەن قارىسا ئۇنىڭ ئوخشىمىغان. ئارزۇنىڭ ئارىمى ئادەمنىڭ ئارزۇسى شۇنداق بولىدۇ. ئەمدى مۇشۇنداق بولغان بولسام، نېمە بولسام ئاندىكىن، مەن ئاللا يولىدا ئۇرۇش قىلغان بولسام، ئاندىكىن تىرىلسەم، ئۇنىڭدىكىن يەنە ئۆلتۈرۈلسەم، ئۆلتۈرسەم نېمە دېگەن گەپ بولدى؟ ئاللا يولىدا شېھىت بولسام. ئاندىن كېيىن يەنە تىرىلىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە شۇ ئۆلتۈرۈلسەم، ئۇنىڭدىن كېيىن يەنە تىرىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆلتۈرۈلسەمكى دەيمەن. مەن مۇشۇنى ئارزۇ قىلىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر تۇرۇقلۇق، مانا ئاللا يولىدا جىھاد قىلىپ، ئاللا يولىدا جىھاد قىل دېگەن نېمىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەرگەن ئۆلچەم. مانا ما تەرەپ كاپىر، ما تەرەپ نېمە؟ مۇسۇلمان. ئاۋۇ مېنىڭ كاپىرلىقىمنى قىلىمەن دەپ، ئۇنى يۇقىرى مەرتىۋىگە يۇقىرى يەرگە ئەچىقىمەن دەپ، مانا ئۇنىڭغا قارشى نېمە، ئۇنىڭغا نېمە مەنپەئەت ئۈچۈن كۈرەش قىلىدۇ. ما مۇسۇلمانلارچۇ، ما مۇسۇلمان ئىسلام دىنىنى ئالىي قىلىمەن، ما تاجاۋۇزغا قارشى تۇرىمەن، بۇنى بۇ يەرگە كەلتۈرمەيمەن دەپ، ئۇنىڭغا قارشى نېمە قىلغان گەپ؟ ئۇرۇش قىلغان گەپ. مانا مۇشۇنداق پەيدا بولسا، ئاندىكى جىھاد مەيدانى بولىدۇ. بۇنداق مەيداندا بولغان، ئۆلۈپ كەتكەن بولسا، رەسمىي ئۇ شېھىت بولىدۇ. ئۇ شەكسىز، جەزمەن شېھىت بولىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئۈچ قاتا، تۆت قاتا مانا، مەن ئۆلۈپ، تۆت قاتا تىرىلسەممۇ، يەنە ئاخىرىدا تىرىلىپ، شېھىت بولۇپ، يەنە شېھىت بولۇپ، يەنە شېھىت بولۇپ كەتسەممۇ، چۈنكى ئاللا ھېلىقى ئۆلۈپ كەتكەن كىشىلەرنىڭ ئۆزىگە مانا شېھىت بولۇپ كېلىپ كەتكەن ئىشقا مۇكاپاتنىڭكى قانداق بەرگەنلىكىنى بىلگەندىكىن، شۇڭا مۇشۇنداقچۇ دەپ كەتكەن گەپ. داۋاملىق شۇنداق بولۇپ كەتسەم دېگەن گەپ. ئەمدى پەيغەمبەرنىڭ ئۆزىنىڭكى مەرتىۋىسى ئەڭ يۇقىرى بولسىمۇ، بۇ پەيغەمبەرنىڭكى ئۆزى شېھىتلارغا بەرگەن ئاللانىڭ مۇكاپاتى ئەمدى ھەر خىل بولىدۇ. شۇنىڭغا ئەمدى ئەڭ يۇقىرى شۇلار. شۇنداق بولسىمۇ، مانا پەيغەمبەر بولۇش، بىر ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن ئانىغا نېمە قىلماي، مەن مۇشۇنداق بولغان بولسامكىن دەپ پەيغەمبەر ئاشتاقچۇ دەپ كېتىدىغان گەپ. بولمىسا پەيغەمبەرنىڭكى مانا ئۆلگەن ۋاقتىدا ئۇلارغا ھېچقانداق سوراق يوق. ئۇلارنىڭكى بەدىنى مانا يەر نېمىدە، زېمىندا نېمە قىلمايدۇ، چىرىمەيدۇ. قانداق بولسا شۇنداقچۇ بولىدۇ. شۇ پېتىم ئاندىكىن شۇ ئىسراپىل ئەلەيھىسسالام شۇ ئىككىنچى سۇرنى تاپقان ۋاقىت، تارتقان ۋاقىتتا شۇنداقچۇ قوپىدۇ. شۇنداق تۇرۇقلۇق ئۇلارنىڭكى كىرىدىغان يېرى جەزمەن نېمە ئۇ؟ جەننەت. جەننەتنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىدە تۇرىدۇ. شۇنداق تۇرۇقلۇق مانا پەيغەمبەر بولغان ۋە ئىمامۇل مۇرسەلىن بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاللا يولىدا مۇشۇنداق جىھاد قىلىپ، قانچە قاتا ئۆلۈپ، يەنە شېھىت بولۇپ، يەنە ئۆلۈپ، مۇشۇنداق قىلىپ كەتسەمكەن دەيمەن دەپ نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى جەننەتتە شېھىتلەرگە بەرگەن مۇكاپاتقا قاراپ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭكى نەپسىم ئاللانىڭ ئىلكىدىدۇر. ئاللانىڭ ئىلكىدە بولغان ئاللا بىلەن قەسەمكى، مەن ياخشى كۆرىمەن دەيدۇ، مانا ئوچۇق دەپتۇ. شۇنىكى جەزمەن مەن ئۇرۇش قىلغايمەن. ئۇقاتىلۇ. قاتەلە يۇقاتەلە ئۇرۇش قىلغايمەن. ئاللانىڭكى يولىدىچۇ ئۇرۇش قىلغايمەن، جىھاد قىلغايمەن. شۇنىڭ بىلەن ئۇنىڭ ئۆلتۈرۈلگەيمەن. يەنى ئۇرۇش قىلىپ مەن ئۇ ھايات قىلىپ غازى بولۇش ئەمەس، ئۇ يەردە مەن ئۆلگەيمەن دەيدۇ. شېھىت بولغايمەن. ئۇنىڭدىكى شېھىت بولغاندىكى ئۇ يەردە مۇكاپات زادى نېمە بولىدۇ بىر ئادەمگە نىسبەتەن؟ جەزمەن ئۆلۈپ بولغۇچە ئاش مەيدانىدا جەننەتنىڭ ئۆزى ناز-نېمەتكە ئېرىشىپ بولىدۇ. نېمە بولىدۇ؟ ئېرىشىپ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە ئانى كۆرگەندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە كۆرۈپ، ئۇ يەردە مۇكاپات، شېھىتلەرگە مۇشۇنداق مۇكاپات، يەنە بىر نېمە قىلاي دەپ ئادەمنىڭكى ئارزۇ ئارمانلىرى مۇشۇنداق بولغان گەپ. يەنە بىر قاتار شېھىت بولۇپ تىرىلىپ مۇشۇنداق قالمىسا، مېنى ئاللا يەنە بەرسە، يەنە بەرسە دەپ كېتىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن يەنە تىرىلسەم، ئاندىن كېيىن يەنە ئۆلتۈرۈلسەم، ئۇنىڭدىن كېيىن تىرىلسەم، يەنە ئۇنىڭدىن كېيىن ئۆلتۈرۈلسەم، ئاندىن كېيىن تىرىلسەم، ئاندىن كېيىن ئۆلتۈرۈلسەم، ئاندىن كېيىن ھاياتچۇ مۇشۇ، مانا ئاشۇ ئاخىرەتتە داۋاملىق ھاياتتا قېلىپ، ئاشۇ تۆت-بەش قېتىم شېھىت بولغاندىن كېيىن، مەن مەرتىۋىسىنى، نېمىتىنى ئۆزى ئاشۇ يەردە كۆرسەم كېلەيمەن. مەن مۇشۇنى ئارزۇ قىلىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېگەنتى. بىرتى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا دەيتتى بۇ گەپنى. ئۈچ قاتا دەيتتى، نېمە دەپ؟ ئەشھەدۇ بىللاھى. مەن ئاللا بىلەن گۇۋاھلىق بېرىمەنكى، بۇ گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رەسمىيچۇ دېگەنتى، دەپ نېمە قىلدى؟ مۇشتاقچۇ دەيتتى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئەمدى پەيغەمبەرنىڭكى ئارزۇ ئارمانلىرى شۇكەن. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەرگە ئەگەشكەن بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئارزۇ ئارمانلىرىمۇ شۇ. نېمە ئۇ ئارزۇ ئارمان مۇشۇنداق بولۇشى كېرەك. ھازىر ئەمدى جىھاد دەپ بولغۇچە، ئۇ جىھادنىڭكى ئۆزىنى ئاغزىدىن قورقۇپ چىقىرالمايدىغان بۇنداق بىر ھالەتتىچۇ بار. مانا بۇنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئېتىقاد قىلىۋاتقان ئىمانى بىلەن ئىسلامى شۇنى تەلەپ قىلامدۇ؟ ھەرگىز قىلمايدۇ. نېمىشقا؟ مانا ئوقۇۋاتىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەۋاتىدۇ؟ مەن مۇشۇ جىھاد قىلىپ ئۆلۈپ، قايتا-قايتا ئۆلۈپ مۇشۇنداق قىلىپ كەتسەم، دېدى. بىزچۇ ئۆلمىسەك، مۇشۇ پېتىم، شۇ پېتىم نېمىسە ياشىساق، شۇنىڭ بىلەن ئاندىكى جىھاد قىلمىساق، ئۇرۇش قىلمىساق، خاتىرجەم بولۇپ، بىر كىشىلىك نامىزىمىزنى ئوقۇپ، ئىبادىتىمىزنى قىلىپ، مۇشۇنداق ئۆتۈپ كەتسەك، موققىتى جەننەتكە كىرىۋالساق، دەپ ئارزۇنى قىلىمىز. مانا بۇ جىھاد قىلىش دېگەن گەپنىڭ ئۆزىنى ھەتتاكى ئاغزىدىن يا قۇلىقىمىز ئاڭلاپ بولغۇچە يۈرىكىمىز تىترەپ، مانا مۇشۇنداق قىلىدۇ. بۇ رەسمىي ئۇ ئادەمنىڭ قەلبىگە ئىماننىڭكى كىرگەنلىكىنىڭكى ئىپادىسىچۇ ئەمەس. رەسمىي ئۇ ئادەمنىڭ قەلبىگە ئىمان ئورۇنچۇ ئالمىغان گەپ. شۇ سەۋەب مۇشۇنداق بولغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسىدە، ئاخىرقى زاماننىڭ ئۆزىدە مېنىڭكى ئۈممىتىمنىڭكى خار بولۇشى، ئۇلار دۇنياۋى مەنپەئەتكە ئاشتا يۈزلىنىپ، مانا ئىككى گۇرۇپ ئادەمنى كۆردۈم دەيدۇ. بىرسى قانداق؟ كالىنىڭكى مانا قورۇقلۇققا ئەگىشىپ، شۇنىڭ بىلەن ئۇ نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ دېھقانچىلىق قىلىمەن، ئۆي تاپىمەن، زىرائەت تېرىيمەن، تىجارەت قىلىمەن، ۋاي ئانداق قىلىمەن، مۇنداق قىلىپ ئۆتىدۇ. ئۆتۈپ ئۇلارنىڭكى نېمىسى قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ ئاللا يولىدا بولغان جىھادنىچۇ قىلمايدۇ. مانا مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن، مانا ئۇ قانداق قىلىدۇ؟ ئۇنداق مىللەتنىڭ ئۆزىنى ئاللا تائالا خار قىلىدۇ. نېمىشقا ئۇنداق بولۇپ قالدى، يا رەسۇلاللا، بۇ ئادەم جىق تۇرسا ئاشتاق بولغان ئىش بارمىسە؟ ئۇلارنىڭكى بۇنداق بولۇشىنىڭكى بىرىنچى سەۋەبى ئۆلۈمنىچۇ ياخشى كۆرمەسلىك. ئۆلمىسەم بولدى، ئۆلسە باشقا ئادەم ئۆلسە بولدى دېيىش. ئىككىنچىدىن، نېمە ئۇ؟ ھاياتى دۇنيا. دۇنياۋى مەنپەئەتنى، مۇشۇ ھاياتى دۇنيانى ياخشى كۆرۈش. مۇشۇ ئىككى سەۋەبتىن ئاللا بۇنداق بىر ئۈممەت خەلقنىڭ ئۆزىگە مۇشۇنداق بىر خار، ئاشۇنداق ھالەتچۇ قىلىپ قويىدۇ دېگەن. مۇشۇنداقچۇ قىلىپ قويدى دېگەن. مانا ھازىرچۇ بىزگە نىسبەتەن مانا مۇشۇ خارلىقنىڭ ئۆزى مۇشۇ ئىشنىچۇ قىلمىغانلىقىمىزدىن. قىلىۋاتقانلار ئاز، قىلمىغانلارچۇ جىق. ئۇنىڭغا قارشى چىققان، خىيانەت قىلغان، مۇشۇ كاپىر دۈشمەننىڭ ئۆزىگە سېتىلغان، قەلبىدە بىر بولغان، مانا ئاشۇنداق ئىنسانلارچۇ قەلبىدە ھېچقانداق ۋاقىتتا ئايرىلالمىغان. مانا ئاشۇنداق ئىنسانلار بولغانلىقى ئۈچۈن، شۇنداق بولسىمۇ ئۇنىڭ ئىچىدە بىر تۈركۈم ئىنسانلار ناھايىتى ئاز ئادەملەر چىقسىمۇ، لېكىن ئۇ ھاكىمىيەت، ئۇ مۇستەقىللىقنىڭ ئىشى دېگەن ئادەتتە ئىش بولمىغاندىكىن، ھەممە ئادەم ئورتاق قىلىدىغان ئىش بولغاندىكىن، ئۇنىڭ بىلەن ئانا ئىشچۇ بولمايۋاتقان گەپ. شۇڭا ئاللانىڭ ياردىمىچۇ كەلمەيۋاتقان گەپ. ئۆلۈمدىن قورقۇپ، قورالدىن قورقۇپ، مۇشۇنداق، مەن ئۆلۈپ كەتسەم، بالام قانداقكىن، مۇشۇ پۇلۇم، تىجارەت ئىش قانداقكىن، بۇ يوقاپ كېتەرمىكىن دەپ، ئۆي قېلىپ قالدى، نېمە دەپ، مۇشۇنى قورقۇپ، شۇڭا خۇدايىم قورقتى دەپ، ئۇنى بەرگۈزمەي، ئاندىن ھەممىنى مۇسادىرە قىلىپ، ئاشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. سەن مۇشۇ پۇلنى دەپ، سەن مۇشۇ يەرگە ئىشلەتمەي، مۇشۇنداق يەرنىڭ ئۆزىگە. ئاندىن كېيىن، مۇشۇنى دەپ، شۇ، بۇ مەيداننىڭ ئۆزىگە چىقماي، قورال كۆتۈرۈپ چىقماي، مۇشۇنداق قىلغاننىڭ ئۆزى جازاسى تويا دەپ ئاپىرىپ، ئالتۇن كۈمۈشنى ئاپىرىپ، ئاغزىغا تىقىپ، قوشۇپ، مانا دۈشمەننىڭ ئۆزى ئاشۇنداقچۇ قىلغۇزۇۋاتىدۇ. ئاللا ئۆزى كۈنۈم قىلمايدۇ، ئەنە شۇ بەندىنى ئەۋەتىپ قىلىدىغان گەپ. بۇنىڭ جازاسىنىڭ ئۆزى مانا مۇشۇنداق بولغان گەپ. ئەمدى بابۇ تەمەننىل خەيرى. بۇ ياخشىلىقنى ئارزۇ قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى بىر مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن جەزمەن ئارزۇ قىلىشتىمۇ ياخشى نېمە قىلىش كېرەك، ئۇنى ئارزۇ قىلىشچۇ كېرەك. ئەمدى ئۇ ئارزۇ قىلىشنىڭكى ئۆزى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە بىر مۇئمىننىڭ ئۆزى بىر نېمە ئەمەس، بۇ دۇنيانىڭ ئۆزىدە ھەممە ئىشنىڭكى ئۆزى ئاشۇ، نېمىدەك، قوچاق بىر نېمىدەك، ئۇ ھېلىقى. بۇ دۇنيا ھاياتنىڭ ئىشى شۇ. بەزى ئىشنى قىلالمايدۇ، بەزى ئىشنى قىلىپ قالىدۇ. مانا ئاشۇ ۋاقتىدا مۇئمىن داۋاملىق بۇنى ئۇقۇپ تۇرۇپ، ئاندىن كېيىن مۇشۇنداق ئارزۇ قىلغان، ياخشى مۇنداق قىلىۋالغان بولسامكى دەپ ۋاقىت يېتىپ كېتىدۇ. يا شارائىت بولمايدۇ، يا ياش چوڭىيىپ كېتىدۇ. مۇشۇنداق ئىش شۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ياخشى ئىشنى نېمە قىلسا، ئارزۇ قىلسا نېمە ئۇ ياخشى. ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىكى، دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ھەدىسى بار، تۆۋەندە دېيىلىدۇ. مۇشۇ ھەدىسنىڭكى، مۇشۇ سۆزنىڭكى نېمىسى بابىدۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى قانداق دېگەن؟ ھەممامدىن رىۋايەت قىلىنىدۇ. ئاڭلىدى بۇ ھەممام ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئەبۇ ھۇرەيرە بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ئەگەر پەرزەنت، بۇ يەردە ئەمدى لەيتە ياكى لەئەللە دېمىدى. لەۋنىڭكى ئۆزى بۇ يەردە ئارزۇنىڭكى بىلدۈرىدىغان ئۆزى. قانداقكى بۇ شەرت قىلىپ ئىشلەتكەندەك، مانا شۇ ھېلىقى، نەھۋىي قائىدە بويىچە ياكى ئىلىم بالاغەت نېمىسى بويىچە بۇنىڭكى يەنە بىر ئىپادىسى تەمەننىنىڭكى مەنىسىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. مانا ئەگەر مېنىڭ قېشىمدا، مەندە ئورتاق بىر ئالتۇن بولغان بولسا، ئورتاق دېگەن نېمە؟ مانا ھەرەمگە كەلگەن بارغان بولسا كۆردۇق. شۇنداق يوغان تاغ، نەچچە يۈز توننا، نەچچە مىڭ توننا، ئاشتاق نەچچە مىليون توننىچە چىقىپ كېتىدۇ ئەمدى. ئەمدى شۇ تاغنىڭ ئۆزى مانا ئالتۇن بولغان بولسا ئىدى. ئۇ چاغدا رەزمەن، جەزمەن مەن ياخشى كۆرۈپتىمەن. ئەمدى ئالتۇن بولغاندىكىن بۇ ئادەم بەك خوش بولۇپ، چىڭ تۇتۇپ، مۇشۇنداق قىلىپ كېتىدىغان گەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ ئۈمىدىم مۇنداق دەيدۇ. مەن ھەر ئاينى ياخشى كۆرىمەن، شۇكى ئۆتمىگەي ئۈچ كۈن. ۋاھالۇكى مېنىڭ قېشىمدا 100 دانە بىر دىنار بولغاي. كى ئۇ ئەمەس بىر شەيئىكى، مەن كۈتىمەن ئۇ شەيئىنى، قەرزگە بېرىشتە مېنىڭ ئۈستۈمدىكى. مېنىڭ ئۈستۈمدىكى قەرزگە بېرىشتىن باشقا، ئەمدى قەرز بەرمە دېگەندىن كېيىن قەرز بولۇپ قالغان ئۈچ كۈندىن جىق ياكى 100دىن جىق مۇشۇنداق بىر نەرسە بولۇشى مۇمكىن. بۇنىڭدىن باشقا بولغان ئاشۇ بىر ئاشۇ ئۇھۇد تاغدەك ئالتۇننىڭكى ئۆزى ئاشۇنداق مانداق بولۇپ قالغان بولسا، مېنىڭكى ئۆيۈمدە مەن ئۈچ كۈن بولۇشىنى ئارزۇچۇ قىلمايمەن. نېمە قىلىۋاتىمەن ئۇنى؟ دەرھال بېرىۋاتىمەن. مېنىڭ ئارزۇ ئارمانلىرىم مەن مۇشۇ، شۇ، شۇ دەيدۇ. ئۇنچە ھازىرقىدەك دۇنياغا بېرىپ چىڭ تۇتۇۋېلىپ، يەنە كىچىككىنە ئۆزى پۇلنىڭ ئۆزى بۇنداقچۇ قىلىش. مانا بۇ كى مانا 1 دىنار، 100 دىنار ئەمەسكەن. 1 دىنارنىڭ ئۆزى بۇنداق بولۇپ قالسا، مەنچۇ ئۇنىچۇ ياخشى تۇرماسلىقى ياخشى كۆرىمەن. مەن ئۇ چاغدا ئەمدى ئاشۇ، مېنىڭ ئۈستۈمدە بىر قەرزنىڭكى ئۆزىنى، قەرزنىڭكى ئۆزى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭدىن باشقا. كى مەن تاپىمەن، ئۇ، تاپىمەن ئانداق بىر كىشىنىڭكى ئۇنىچۇ قوبۇل قىلغان. مانا ئۈچ كۈنگە تۇرماي، ئاشۇ ھەممىنى قوبۇل قىلغان ئادەمنى تېپىپ، ھەممىنى بېرىۋاتىتتىم. بېرىپ پەقەت ئۈچ كۈنگە تۇرۇشىنى ھەرگىز خالىمايمەن مېنىڭ دەيدۇ. پەقەت ئۈچ كۈندىن ئېشىپ كەتسە، ئاندىن كېيىن مېنىڭ ئۈستۈمگە قەرز بولغان بولسا، قەرزنىڭ ئۆزى 1 دىناردىن جىقراق يا ئۈچ كۈن جىقراق تۇرۇپ قالغان بولسا، ئىگىسى بىر يەرگە كەلمەي قالسا، بۇ مەيلى دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، ئاشۇنداق، ئۇھۇد تاغدەك ئالتۇن بولۇپ كەتسە، مېنىڭكى ئۇ يەردە تۇرۇشنى ھەرگىز خالىمايمەن. يەنى دۇنيانى ھەرگىز مەن نېمە قىلمايمەن، ياخشىچۇ كۆرمەيمەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە بۇ ئۆزى پەيغەمبەر بولغاندىن كېيىن ئۈممەتكە بۇ نېمە؟ باش. باش بولغاندىن كېيىن ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇنداق ئالتۇن كۈمۈش دەپ دۇنياۋى ئاشۇ ئۇرۇشنىڭكى ھەممىسى شۇ پۇل بولغان بولسا، تارىختا ئۆتكەن ئاشۇ نېمىدەك، ئاشۇ سۇلتان ۋە ئىمپېراتور دېگەنلىدەك ئاشۇنداق خاقانلىدەكچۇ بولغان گەپ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاساس نېمىسى ئۇ بولمىغاندىكىن، پەقەت دۇنيادىكى بۇ ئىنسانلارنى ھەقىقىي داغدام توغرا يولغا نېمە قىلىش، ئۇنى باشلاش ۋەزىپىسى بۇ. ئۇنىڭدىن باشقا بۇ دۇنيانىڭ ئۆزى بۇ ھەر قانچە تېپىپ كەتسىمۇ بۇ ئادەم مۈلكىچۇ ئەمەس. ئەگەر مۈلكى بولغان بولسا، ئۇ چاغدا ئۆلگەندە بىللە چىقىپ كەتسە بولاتتى. بۇ كەتسىچۇ بولاتتى. پەقەت ئۆزى، ئۆزى ئۈچۈن ئىشلىتىۋالغان، ئۆزى ئۈچۈن يېۋالغان، ئۆزى ئۈچۈن قىلىۋالغان نەرسە ئۆزىنىڭ بولىدۇ. ئۇنىڭدىن كېلىپ قالغان نەرسە ئۇ ئادەم تاپتىپ مىليونلاپ قالغان بولسا ئۆزىنىڭ ئەمەس. قانداق؟ ھەر پۇل تۇرۇپ ئۇ ئادەمنىڭ ئۆزى، ھەر مال-مۈلۈك تۇرۇپ، ئاشۇ نەرسىلەرنى ئىشلىتالماي، ئۇ ئادەمگە تېخى زىيان قىلىپ، ئۇنىڭدىكى يوقاتمىسى بولمايدىغان ھالەتكە كېلىپ، ئاشۇنداق بىر كېسەل بولۇپ ياكى يوق بولۇپ، ئاشۇنداق تېخى ئۇنى تېپىپ قويغاندىكى جازاسىنى تارتىپ، تارتمىغان، ئاشۇنداق مۇشەققەتنى، ئازاب، ئوقۇبەت تارتىپ، مۇشۇ پۇل بولمىغان بولسا، ۋايجان دېگۈزۈۋاتىدىغان گەپ. بۇ دۇنيا مۇشۇ. بۇ دۇنياچۇ مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئۇنچىلا ئارزۇ قىلىشنىڭ نېمىسى يوق، ھاجىتى يوق. ئەمدى بۇ يەردە قەلبىمىز شۇ. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن، يەنى ئايەتكە ئاساسەن قانداق قىلىمىز؟ بىزنىڭ ياشايدىغان دۇنيايىمىز مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ دۇنيانىڭ ئۆزىدە ئۆلمەيدىغاندەك ئىشلەپ تېپىش ئارقىلىق، ئەمما بۇنى ياخشىلىق يەرگە كەلگەن ۋاقتىدا، مانا ئۇ قانداق قىلىمىز؟ ئەتىلا ئۆلۈپ كېتىدىغاندەك ئۇنىچۇ ياخشى يەرنىڭ ئۆزىگە ئۇ يەرگە سەرپ قىلىپ، ئاشتا ئىشلەپ، ئاشتاچۇ، ئىشلىتىپ، ئاشتا بېرىۋاتىمىز. ئىشلىتىمىز. مۇشتاچۇ بولىدۇ ئەمدى. بابۇ قەۋلىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لەۋ ئىستەقبەلتۇ مىن ئەمرى ماستەدبەرتۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەگەر كېلەر يىلى يېڭىدىن قىلىپ قالغان بولسام مېنىڭ ئىشىمنى، مېنىڭ ئىشىمدىن، مېنىڭ ئىشىمنى، مېنىڭ ئىشىمدىن ئانداق بىر نېمەسىكى، مەن نېمە قىلدىم، ئۇنى مېنىڭ ئارقامدا قالدۇردۇم. مەن ئارقامدا قىلىپ بولغان بىر ئىشىم بار. شۇ ئىشنى يەڭگىل باشتىن كېلەر يىلى يەنە بىرنى قىلغان بولسام، مەن جەزمەنچۇ تۆۋەنكى ئىشنىچۇ قىلىتتىم. يەنە قىلمايتتىم. مەن ئۇ، ۋاي، مانا ئۆمۈر ھەج قىلىمەن دەپ، ئۇ چاغىڭىزدا ئېھرام باغلىغان ھامان ھاملا بىللە بوغۇزلايدىغان قوي ياكى ھايۋاننىڭكى ئۆزىنى مەن بىللىچۇ، بىللە سۆرەپ، بىللە ھايداپچۇ ئەكەلمەيتتىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتا مۇشۇ ئىشنىڭ ئۆزىنى مۇشۇنداق نېمە قىلغانتى، ئارزۇچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن شىھاب، خەۋەر ھەدىس بايان قىلىپ ماڭا ئۇرۋە. شۇنداق دەپ يازىمەن، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لەۋ ئىستەقبەلتۇ مىن ئەمرى ماستەدبەرتۇ ما سۇقتۇل ھەديە دەپتۇ. ئەگەر مېنىڭكى ئىشىمدىن، مېنىڭ ئىشىمنىڭ ئىچىدىن بەزى ئىشنىڭكى ئۆزىنى مەن يېڭىدىن باشلايدىغان ئىشىم بولسا، ئۇ قاۋۇ ئۆمرە قىلىش، ھەج قىلىش دېگەن ئىشنى ئەمدى. ئۇ ھازىر، پەيغەمبەر ئەلەيھىسسالام ما يەردە ھېلىقى نېمىگە بېرىپ، مىقاتقا كىرىپ، ئۇنىڭ كېيىن ھەرەمگە كىرىپ، شۇ ۋاقىتتا ئۆزىدە توسۇلۇپ كېلىپ دەۋاتقان گەپ. مانا مۇشۇ گەپنى قايتا بۇ يېنىپ ياندۇرۇپ ئەكىرىپ، كېلەر يىللىققا يېڭىدىن قىلىدىغان ئىش بولغان بولسا، مانا ئۇ ھېلىقى مەن ئۇنى كەينىمگە شۇ ئۆتكۈزۈۋەتتىم. مۇشۇ ئىشنىڭ ئۆزىنى مېنىڭ ئىشىمنىڭ ئىچىدىن يەڭگىل باشتىن يېڭى يېڭىدىن قىلسام بولاتتى دەپ، ئاشۇنداق بىر ئىمكانى بولغان بولسا، بۇ يوق. ئارزۇ شۇ. مۇنداق بولغان بولسا، مەن ھەرگىز مەن قۇربانلىق قىلىدىغان ھايۋاننىڭ ئۆزىنىچۇ ھايداپچۇ كەلمەيتتىم. دەپ شۇنداق دېدى. نېمىشقا؟ ئۇ چاغدا ئۇ يەردە توسۇپ قالغاندىن كېيىن ئۇ قۇربانلىق قىلغان ھايۋاننىڭ بىللە ئېلىپ كەلگەن بولسا، ئۇ ئادەم ئۆزى مانا ئۇ ئېھرامدىن چىقالمايدۇ. ئېھرامدىن چىقالماي، ئاش ھايۋاننىڭ ئۆزى قاچانكى ئاش ئورۇنغا يەتكەن چاغنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن مىقاتقا بارىدۇ، ۋەكىل قىلىدۇ، ئاندىن شۇ يەرگە بارىدۇ، ئۇ ئادەم ئۇ يەردە قۇربانلىق قىلىدۇ، ئاندىن ئېھرامدىن چىقىدىغان گەپ. ئەگەر ئۇ ئادەم ئۆزى قۇربانلىق قىلغان ھايۋاننى بىللە ئېلىپ كەلمەي، يولدا بىر يەردە ئېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا ئاشتا يولدا توسۇقلۇق ياكى بولمايدۇ، يولدا توسۇلۇپ كىرىپ ياكى بولمايدۇ، ھەجنىڭ ئۆزىنى مۇپرەت، ھەج مۇپرەتكە ئۆزىگە ئەكەلگەن بولسا، ئۇ چاغدا ئۆزى ئۇ قانداق قىلىدۇ، ئۇ چاغدا ھەج تەمەتتۇ قىلماسا، ئۇ ئېھرامدىن چىقىپ، ئاندىن كېيىن راھەت تۇرۇپ، سەككىزىنچى كۈنى ئاندىن كېيىن بۇ ئادەم ئېھرام نېمىگە، مىناغا چىقىدىغان گەپ. بولمىسا شۇ ئارىلىقتا ئاشۇ ئېھرامدىن چىقماي، مەن بىر ئاي بۇرۇن كېلىپ قالسۇن ياكى كېيىن كېلىپ قالسۇن، 15 كۈن يا 10 كۈن ئېھرامدىن چىقماي تۇرغان گەپ. ئۇ جەرياندا ئانا بىچارە ئادەم ئۆزى جاپا تارتىپ ئاشۇ. ئاندىن كېيىن ئانى قىلسام، جىنايەت بولۇپ قالامۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن ئەر-ئايال كېلىپ قالسا بىر يەرگە بىر يەردە بىر ئىش بولالماي، شۇنىڭ بىلەن نەپسى قالداپ مۇشۇنداق بولغان گەپ. شۇنىڭ جىنايەت ئۆتكۈزۈپ قالغان گەپ. شۇڭا پەيغەمبىرىمىز مۇشۇنداق دېگەن. ۋە مەن ھالال بولۇپتۇم مەن ئادەملەر بىلەن بىللە، مانا ھازىر ھالال بولدى. يەنى ئېھرامدىن چىقتى، قۇربانلىق ھايداپ كەلمىگەن ئادەملەر. ئۇ بىر زاماندىكى ھالال بولدى ئۇ ئىنسانلار. قالغانلار نېمە قالغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن تەلھەتۇن ئۇبەيدۇللامۇ ئىككىيلەن شۇ ھايۋاننى بىللە ئېلىپ كېتىپتىكەن. بۇ ئىككىسى باشقا ئاشۇ دەرھال ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى ئېھرامدىن چىقىڭلار دېگەندىكىن ئۇلار چىققان. مەنمۇ شۇنداق قىلىۋاتىتتىم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. يەنە جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى جابىر. بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىللە ئىدۇق. يەنى مەككىدىن، مەدىنەمدىن مەككىگە چىقىمىز دەپ، ھەج قىلىمىز دەپ چىققان ۋاقىتتا بىللە ئىدۇق. شۇنىڭ بىلەن بىز ھەجگە نېمە قىلدۇق؟ ئېھرامچۇ باغلىدۇق. تەلبىيە ئېيتتۇق. يەنى لەببەيك ئاللاھۇممە لەببەيك دەپ، ئاشۇ مىقاتقا كېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە يۇيۇنۇپ، ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئاندىن كېيىن لەببەيك ئاللاھۇممە لەببەيك دەيدۇ. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ تەلبىيە ئېيتىپ، ئېھرامنىڭ ئىچىگە كىرىپ كەتكەن بولىدۇ. بىز ئەمدى ھەجگە ئېھرام باغلاپ تەلبىيە قىلغانتۇق، يەنى ھەج مۇپرەت. ھەج مۇپرەت. ئەمدى شۇنىڭ بىلەن كەلدۇق بىز مەككىگە. مەككىگە. مانا شۇ ھەججەت ۋىدانىڭ گېپى ئىكەن. مەككىگە كەلدۇق. مانا تۆتىنچى كۈنىكى خالىي بولدى. ئۇ تۆتىنچى كۈنى زىلھىججىدىن. زىلھىججىدىنكى تۆتىنچى كۈنى بىز مەككىگە چۇ كەلدۇق. تۆتىنچى كۈنى كەلگەندىن كېيىن، ئۇ چاغدا ئالتە كۈندىن كېيىن، ئاندىن كېيىن يەنە تۆت كۈندىن كېيىن نېمىگە چىقىدىغان، مىناغا چىقىدىغان گەپ. ئۇنداق شۇ جەريان بار، تۆت كۈن ئەمدى شۇ ئىبادەت قىلىپ تۇردى. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى شۇكى تاۋاپ قىلغايمىز بىز بەيتۇللاغا ۋە سافا مەرۋىنىڭكى ئۆزىگىچە تاۋاپ قىلغايمىز ۋە ئۇ قىلغان ئاشۇ ئېھرامىمىز بولغان ھەجىمىزنىڭ ئۆزىنى ئۆمۈر قىلغايمىز. ۋە بىز نېمە قىلغايمىز بۇنى؟ ھالال بولغايمىز. مۇشۇنىڭغا نېمە قىلدى؟ بۇيرۇدى. ئەمدى ئۇ يەردە نىيەت قىلىشتا ھەج ئىفراد قىلدى. بۇ يەردە ھەج ئىفراد دېگەن، ھەج ئىفراد، ھەج قىران، ھەج تەمەتتۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ مىقاتتىن ئېھرام باغلاپلا، ئاشۇ ھەجنىڭ پائالىيىتىگە ئۈلگۈرۈپ كېتىپلا شۇنى قىلىدۇ، بۇ ھەج ئىفراد. ھەج ئىفراد بولغاندىكىن، ئەسلى بۇرۇنقى كاپىرلارنىڭكى ئادىتىدە ھەج ئايلىرىنىڭ ئىچىدە ئۆمرە قىلساق قەتئىي بولمايدۇ، بەك سەت ئىش دەپ چۈشىنىدىكەن. بۇ بىر خاتا ئىش بولغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئاشۇ، بۇ يەردە تۈزەپ، شۇ ۋاقىت ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن سىلەر ئەمدى بۇ ھەج ئىفرادنىڭ ئۆزىنى سىلەر نېمىگە، ئۆمرىگە ئايلاندۇرۇۋەتتىڭلار. ئۆمرىگە ئايلاندۇرۇپ، ئۆمرىنىڭكى رۇكنى نېمە؟ مانا ئېھرام باغلاش، ئېھرام بولدى زادى. ئۇنىڭدىن كېيىن كەبىنى تاۋاپ قىلىش، ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىدا سەئيى قىلىش، ئۇنىڭدىن كېيىن چوڭ بېشىنى چۈشۈرۈپ ياكى قىسقارتىپ ئېھرامدىن چىقىشتىن ئىبارەت بولغان تۆت نەرسە بىلەن ئاندىن كېيىن بۇ يەردە ئۆمرىچۇ تۈگەيدۇ. بۇنداق قىلىپ ئانى تۈگىتىپ سىلەر ئۆمرىچۇ قىلىڭلار، دېدى. لېكىن ئانداق بىر كىشىكى ئۇ كىشىدىن ھەدىيە بولغان كىشىچۇ، قۇربانلىق قىلغان، مانا ئاشۇ ھەج قىران قىلىپ يا تەمەتتۇ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەج قۇربانلىق قىلىش ۋاجىپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى قۇربانلىق قىلغان ھايۋاننى بىللە ئېلىپ كەلگەن بولسا، ئۇنداق قىلىشقا بولمايدۇ. ئۇ ھەجنىڭ ئۆزىنى ئۆمرىگە ئايلاندۇرۇپ، ئېھرامدىن چىقىپ، ئاندىن سەككىزىنچى كۈنى شۇ يەردە ئېھرام باغلاپ، ئۇ يەردە چىقىشقا بولمايدۇ. شۇ پەتتە ماشۇنداق تۇرىدۇ. ۋە بولمىغان ئىدى دەيدۇ جابىر. بىزنىڭ ئىچىمىزدىن ھېچقانداق كىشى بىلەن بىر قۇربانلىق قىلغان ھايۋان بولمىغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە تەلھەت ئىبن ئۇبەيدۇللا. ئىككىيلەندىن باشقا ھېچقانداق بىر كىشى قۇربانلىق قىلغان ھايۋان ئېلىپ كەلمەپتىكەن. ۋە كەلدى شۇڭا ئەلى ئىبنى ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ يەمەندىن ئۆزى بىلەن بىر قۇربانلىق قىلغان ھايۋاننى ئېلىپ كەلدى، يەنى 100 نەچچە تۆگە، 80 نەچچە. شۇنىڭ بىلەن دېدى ئۇ، ئەلىمۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېھرام باغلىغان نەرسە، مەنمۇ ئېھرام باغلىدىم، دەپتى. بۇ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ھەجمۇ، يەنى ھەج ئىپراد بولدى. مۇنچە ئېھرامدىن چىقمىدى. شۇنىڭ بىلەن دېدىلەر ئۇلار. دېدىلەر ئۇلار، بىز ماڭىمىز، بىز مىناغا نېمە قىلىمىز؟ ماڭىمىز، ۋاھالبۇكى بىزنىڭكى بىرىمىزنىڭكى مانا زەكىرى نېمە قىلىدۇ؟ تەمچىيدۇ. يەنى ئۇلار دېدى ئەمدى، ئېھرامدىن چىقىپ، ئا يەردە تۇرۇپ، ئادەمنىڭ ئۆزى قانداق دېدى ئاندىن كېيىن، ۋاي، بىز ئېھرامدىن چىقىپ، ئەر-ئايال بولغان بولسا، مەن بىر يەردە يېتىپ، تېخى ئاشۇ مىناغا ماڭغان ۋاقتىدا تېخى ئەمدى ھېلىقى شۇ ئىش تۈگەپ، ئاندىن كېيىن شۇ ئىش تېخى ئەمدى جىنسىي مۇناسىۋەت تۈگەپ، شۇ پېتىم شۇنى قىپتۇ تېخى چىقتۇق تېخى يېڭىدىن. شۇ چاغنىڭ ئۆزىدە تېخى ئەمدى تېخى نېمە قىلىۋاتقان ئىش دېگەن گەپ. يەنى شۇ ھالاللىقنى بىز ئەر-ئايالدا بۇ ئىشنى شۇ قىلدۇق. شۇنداق ۋاقىتىمىزدا مۇشۇنداق قىلدۇق دەپ، ھېلىقى ھەدىيە ھايداپ كەلمىگەن كىشىلەر بۇنداق بىر قوشۇپ كەتتى ئەمدى. قوشۇپ كەتتى، شۇ مۇشۇنداق بولۇپ كەتتى. قالغانلار شۇ ھەدىيە ئېلىپ كەلگەندىن كېيىن ئۇ ئىشنى قىلالمىدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن مۇشۇ ئەھۋالنى دەپ، جەزمەن ئەگەر مەن يېڭى ئىشنى يېڭىدىن قىلغان بولسام ئىدىم، مېنىڭكى ئىشىمنى، يەنى مېنىڭ ئىشىمدىن، ئاشۇ ھەج قىلىمەن دەپ ھازىر ئۆمرە ھەج قىلىمەن دېگەن بىر ئىشىمدىن، ئانداق بىر ئىشنىڭكى مەن ئۇنىڭ ئۈچۈن ئاقىمنى قالدۇرۇپ قويدۇم. مەن ئاقىمنى قالدۇرۇپ قالدى، ئاشۇ يەردە ئاشۇ مىقاتقا كىرىپ، ئېھرام باغلاپ، ھەج ئىپراد قىلىپ، ھەدىيەنى بىللە ئەكىرىپ، قۇربانلىق قىلغان. مۇشۇنداق بىر ئىشنىڭ ئۆزىنى قايتا قىلغان بولسام، ھەج قىلىمەن دەپ مۇشۇ قىلغان ئىشىمدىن، مەن ئۇ چاغدا قانداق قىلدىم؟ مەن ھەرگىز ھەدىيە قىلغان قۇرباننى بىللە يېتىلەپچۇ كەلمەيتتىم ھايدا. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئارزۇ قىلىپ كەتتى. ۋە ئەگەر شۇ بولمىغان بولسا ئىدىكى، مەن بىلەن مانا قۇربانلىق قىلغان ھايۋاننىڭ ئۆزى بولمىغان بولسا ئىدى، جەزمەن مەن ئۇنى نېمە قىلدىم، ھالالچۇ بولۇپ كېتىتتىم. دېدى. دېدى جابىر، ئۇچقاچتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا سۇراقە دېگەن ئادەم، ۋاھالبۇكى ئۇ ئادەم مانا جەمرىل ئەقەبىنىچۇ ئېتىۋاتىتتى. يەنى شۇ بېرىپتۇ، بارغاندىن كېيىن، مىناغا، ئەرپات، ئۇندىن كېيىن مۇزدەلىپىگە كېلىپتۇ، مۇزدەلىپىگە جەمرە ئەقەبىگە ئاتىدۇ بىرىنچى قېتىم. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇچقۇشۇپ كەپتۇ. ئۇچقۇشۇپ، شۇنىڭ بىلەن، دېدىكى ئۇ ئادەم، يا رەسۇلۇللا، ئەمدى يا رەسۇلۇللا دەپ ئا گەپنى دېيىشەمدى، مۇنداق دېدى. جەزمەن، مانا، يا رەسۇلۇللا، ئەلەنا ھازىھى خاسسەتەن. يا ما ئىش. يەنى ئۆمۈر ھەج پائالىيىتىنىڭ ئىچىنى، ھەجنىڭكى ئۆزىنى ئۆمرىگە ئايلاندۇرۇپ، ئېھرامدىن چىقىپ، ئۇنىڭدىكى سەككىزىنچى كۈننىڭ ئۆزىدە قايتىدىن ئېھرام باغلاپ، ئاندىن كېيىن ھەج قىلىمەن دېگەن بۇ ئىشنىڭ ئۆزى يا بىز ئۈچۈن خاسمۇ؟ يەنى بىز ساھابىنىڭ ئۆزى خاسمۇ؟ بۇ قانداق دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، سىلى ئۈچۈن خاس ئەمەس. بۇ ئەبەدۇل ئەبەد، قىيامەتكىچە مۇشتاق بولىدۇ. ئەگەر بىر ئادەم مانا مۇشتاق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ مانا قانداق قىپتۇ؟ قۇربانلىقنى بىللە ئېلىپ كەلمەي، ئاشتاق ھەج ئىفراد قىلىپ، نىيەت قىلىپ، ئۇنى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئانى ھەج قىرانغا يا ھەج تەمەتتۇققا ئابلا تېگىشتۈرۈپ، ئاشتاق قىلىۋاتقان بولسا، بۇ دۇرۇس. دەپ پەيغەمبىرىمىز مۇشتاقچۇ دېدى. دېدى ئايشە، دېدى جابىر. ۋە بىرتى ئايشە رەزىياللاھۇ تائالا ئەنھا كەلگەن ئىدى مەككىگە، ۋاھالۇكى ھايز. ھايز بولۇپ قالغان مەككىگە كېلىپتۇ. ئەمدى تۆتىنچى كۈنىگە، زىلھىجىنىڭ تۆتىنچى كۈنى كەلدى يا، ئەمدى ئەتە ئۆيگە قالماي، ئاندىكى ئۆمرىگە چىققان نېمە؟ ھەجنىڭ پائالىيىتى مىنا، ئەرپات، يا چىقىدىغان گەپ. بۇ ھايز ھالەتتە كېلىپ قېپتۇ. كەلگەندىن كېيىن شۇڭا بۇ ئايشەنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭغا بۇيرۇدىكى جەزمەن قىلسۇن. ئايشەم ھەج ئىبادەتىنى ھەممىنىچۇ قىلسۇن. ئادەت كۆرۈپ قالمىسا، ھەج بەزى قىلسۇن. ئۇ مەن ئادەت كۆرۈپ قالدىم دەپ جىممىدە تۇرۇپ ئۇنداقچۇ قىلمىسۇن. لېكىن ئۇنى قىلمىسۇنكى، جەزمەن ئۇ ئايشەم تاۋاپ قىلالمايدۇ ۋە نېمە قىلالمايدۇ؟ نامازچۇ ئوقۇيالمايدۇ. ھەتتاكى پاكىز بولغان قەدەر. ئۇنىڭدىن باشقا ئىشنىڭ ھەممىنىچۇ قىلىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ بۇيرۇدى دەيدۇ. يەنە دېمەك، مانا مۇشۇنداق ئاياللارنىڭ ئۆزى مۇشۇنداق ئۆمرە قىلماقچى يا ھەج قىلماقچى، مانا مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ مانا نامازنى ئوقۇماي، مەسىلەن، تەھىيەتۇل مەسچىت ياكى ئۇ ناماز يا باشقا ناماز ئوقۇمايدۇ، بەش ۋاقىت ناماز. ئاندىن كېيىن تاۋاپنى قىلماي، ئاندىن كېيىن تۇرۇپ قالغان ئىبادەتنى قىلىپ، ئۇ ئايالنىڭ ئۆزىچۇ قانداق قىلغان داۋاملاشتۇرىدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئۇلار بەتھا دېگەن جايغىچە چۈشۈۋىدى. ئەمدى قالغانلار، ئۆمرە قىلىپ، ئۇنىڭدىن ئېھرامدىن چىقىپ، ئۇنىڭدىكى سەككىزىنچى كۈن ئاياغ كېلىپ، ھەج تەمەتتۇ قىلدى ئەمدى. ھەج تەمەتتۇ. قاندىكىن شۇ ئىبادەتنى قالغان ئىشنىچۇ قىلدى. قاندىكىن ئەمدى كەتمەكچى بولۇپ، ھەج پائالىيىتى تۈگىتىپ، بەتھا دېگەن بىر جاي بار، ھازىر قويمىدىغۇ ھېچقانداق. بەتھا دېگەن بىر جاي بار، بىر. بەتھا دېگەن تۈزەڭ بىر جاي. مانا ئاشۇ مەككە بىلەن ئاشۇ مىنانىڭ ئارىلىقىدا. مانا ئاشۇ ۋاقىت ئۆزى ئاشۇ يەرگە چۈشۈردۇق. دېدى ئايشەم، يا رەسۇلۇللا، ئايا سىلەر ھەج ۋە بىر دانە ئۆمرە بىلەن قايتامسىلەر؟ ھەم ھەج قىلىۋالدىڭلار، بىر قاتار ئۆمرە قىلىۋالدىڭلار. لېكىن مەنچۇ بىر ھەج بىلەن قايتقان بولدۇم. ئۇنداق بولسا مېنىڭكى تۆۋەن بولۇپ قالدىغۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاندىن كېيىن بۇيرۇدى، ئاندىن كېيىن ئابدۇراھمان ئىبن ئەبۇ بەكرى سىددىق بولغان بىر ئاكىسىنى، شۇكى نېمە قىلغاي، مەن ماڭغاي ئائىشە بىلەن تەنئىم. مەسچىتى تەنئىمگە بېرىپ، ئۇ يەرگە بېرىپ، ئاندىن كېيىن نېمە قىلسۇن، مەن ئېھرام باغلاپ، ئۆمرىچۇ قىلىۋالسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئائىشەمنى نېمە قىلغان، ئۇنى بۇيرۇغانتى. دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا مانا زىلھىججىدىن بولغان بىر ئۆمرىنىچۇ ھەج كۈنلىرىدىن كېيىن بۇنىچۇ قىلىۋالدى دەيدۇ. ئەمدى يەنە شۇ ۋاقىت ئۆزىدە قىلماقچى بولغان ئۆمرىنىڭ ئۆزىنى كېيىن قىلىۋالدى دېگەن گەپ. ئەمدى بۇ نېمە؟ ئەمدى ھەج، يەنى ھېلىقى تەنئىم، مەسچىتى تەنئىم دېگەن، ئاشۇ يەرگە شۇ ھېلىقى ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە. ئۇ يەر بىر قانچە كىلومېتىر. ئاشۇ يەرگە يېرىم سائەت ماشىنىدا بارىدۇ، بارمايدۇ. شۇنى بېرىپ ئاندىكى بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەرگىچۇ قىلىشنىڭكى ئۆزى. بۇ يەردە يول قويۇشنىڭ ئۆزى پەقەت ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا شۇ ھېلىقى ھەجنىڭكى ئۆزى، ھەجنى قىلىشنىڭ ئالدىدىكى ئۆمرىنى قىلالماي، ئادەت كۆرۈپ قېلىپ، شۇنىڭكى بىلەن ئۇنىڭكى ھەجنى قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭ قازاسى ئۈچۈن، يا قازاسى دەيمىز ياكى شۇنى قىلىمەن دەپ، بىر ئۆمرە قىلىمەن دەپ، شۇنچە يول قويۇقلۇق. ئەمدى بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز شۇڭا بۇ مەسچىتى تەنئىمگە چىقىپ، ئۆمرە قىلىشنىڭ ئۆزى پەقەت مۇشۇ يەرگە خاس. شۇنداق بولغان ۋاقىتتا ئۇ چاغ يۈز قىلىدۇ. مانا ئۇنىڭدىن باشقا رەسمىي ئۆمرە قىلىمەن دېسە، رەسمىي مىقاتقا بېرىپ، مانا بەش ئەتراپتىكى ئاشۇ يەردە ئاندىن كېيىن ئېھرام باغلاپ، ئاندىن كېيىن قىلىدۇ، بۇ رەسمىي ئۆمرە بولىدۇ. دەپچۇ نېمە قىلىدۇ؟ بەزى ئۆلىمالار مۇنداق قارايدۇ. يەنە بەزى ئۆلىمالار، ئەنە مۇشۇنداق بولغان بولغاندىن كېيىن، ئەنە قىلىپ قالسىمۇ بولىدۇ دەيدۇ، بۇ ئاز. مانا مۇشۇنداق بولسىمۇ، لېكىن قالغان ئادەملەرنىڭ ئۆزى، ھە دەپ ئۆمرىگە ئاشۇ بارغاندىن كېيىن، ۋاي، مەسچىت تەنئىمگە چىقىمىز دەپ، ئاشۇنداق نېمە قىلىپ، ئىشتاق قىلىدۇ. مەسچىت تەنئىم چىقىپ، ئۆمرىنىڭ نېمىسى، نېمە پەقەت؟ مانا پەقەت شۇ ئېھرام باغلاش، مانا تاۋاپ قىلىش، سەي قىلىش، مۇشۇ چېچىنى قىسقارتىپ يا چۈشۈرۈپ، ئېھرام چىقىش. تۆت دانە. ئۇنداق بولغان ئۇنىڭكى ئورنىغا دەيدۇ ئۆلىمالىرىمىز، تاۋاپ قىلسا يېتىدۇ دەيدۇ. تاۋاپ قىلسا نېمە قىلغان گەپ؟ ئۇ يېتىدۇ دەپ دەيدۇ. شۇڭا بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئۆلىمالارنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپچۇ بار. ھەرەمدىكى ئالىملىرىمىز بولمايدۇ دەيدۇ. قالغانلار ۋاي قىياس قىلىپ ئانىغا مۇشتاق قىلالمىغاندىكىن سىلىما بېرىپ ئىككىنچى قېتىم يا كىرىپ قالالمىغاندىكىن ۋاي قىلىۋالساڭلا بولىدۇ دەپ مۇنداق دەپ قويدى ئەمدى. بابۇ قەۋلىھىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لەيتە كەزا ۋە كەزا. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا كاشكى مۇنداق مۇنداق ئىشچۇ بولغان بولسا ئىكەن دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بار؟ سۆزى بار. مانا مۇشۇ توغرىلىق نېمە ئۇ؟ باب. دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، ئۇخلىيالمىدى، بىر كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كېچىچۇ ئۇخلىيالمىدى دەيدۇ. ئۇنى دەپ، بۇنى دەپ، ئاي، ئۇششۇق كەلمەي مۇشتاق بوپتۇ. ئۇششۇق بولماي مۇشتاق كەلگەندىكىن، ئەرىقە دېگەن گەپ، يەنى سەھەرە، يەنى ئۇيقۇسى كەلمىدى دېگەن گەپ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەيتە رەجۇلەن سالىھەن مىن ئەسھابى يەھرۇسۇنى لەيلەتە دەپتۇ. بىر ئادەم بولغان بولسا، ياخشى بىر ئادەم مېنىڭ ئەسھابلىرىمدىن، ئۇ مېنى بۈگۈن كېچە مۇھاپىزەت قىلىپ قوغدىغان بولسا ئىكەن، دەپتۇ. قارىغان چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق سۇيىقەست بىر نەرسە بولۇپ قالدى دەپ، ئاشۇنداق ھېلىقى ئەھۋالغا قاراپ، مېنى مۇشۇنداق بولۇپ قالدىمۇ؟ شۇڭا ئۇ كىشى مۇشۇ گەپنى دەپتىكەن ئارزۇ قىلىپ. شۇنىڭغا دەيدۇ ئايشەم، شۇنداقلا ئاراپ ئاڭلاپ قالدى بىر قورال ئاۋازىنى دەيدۇ. مۇشۇنداق دەپ تۇرۇشىغىلا. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەنزا دەپتۇ. كىم بۇ؟ دېگەندىكىن دېيىلدى، سەئدۇن يا رەسۇلاللا، سەئد ئىبن ئەبى ۋەققاس. يا رەسۇلاللا دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارزۇ قىلىپ بولغۇچە ئاللا تائالا سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەشەرەتۇل مۇبەششىرىنىڭ قاتارىدىكى ئاشۇ ئادەمنىڭكى قەلبىگە سېلىپلا ئاشۇ قويغان گەپ. قىلىپ بەرگەن گەپ. مانا كەلدىم مەن سىلىنى قوغداش ئۈچۈن، مۇھاپىزەت قىلىپ، مۇھاپىزەت بولۇش ئۈچۈن كەلدىم، دېدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇخلىدى، ھەتتاكى ئاڭلىدۇق، ناھايىتى راھەت ئۇخلاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام خورەك تارتىدىغان ئىشى باركەن، خورەك غور، غور، غات، غات قىلغان ئاۋازنى ئاڭلىدۇق، دېدى. دېدى ئەبۇ ئابدۇللا ۋە دېدى ئائىشە. ئىمام بۇخارى شۇنداق دەپتۇ. ۋە دېدى ئائىشە، دېدى بىلال رەزىياللاھۇ تائالا تۆۋەنكى شېئىرنى شۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى ما تۆۋەنكى شېئىرنىڭكى دېيىلىش ۋاقتى بىلەن ئاۋۇ ئات گەپنىڭكى ئۆزىنىڭكى دېيىلگەن ۋاقتىنىڭ ئۆزى ئوخشىمايدۇ. ئەمدى بۇ يۇقىرىقى گەپنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋاللاھۇ يەئسىمۇكە مىنەن ناس دېگەن ئايەتنىڭكى چۈشۈشىنىڭكى ئالدىدا ئاشتاقچۇ بولغان. ئاشتاقچۇ مۇھەببەت قىلىتتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ ئايەت چۈشكەندىكى ئاللا سېنى قوغدايدۇ دېگەندىن كېيىن شۇڭا ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاشۇ بېشىنى ئاشۇ ئۆيدىن چىقىرىپلا، ھەي، مېنى قوغداۋاتقان ئىنسانلار، كېتىڭلار، مېنى ئاللا قوغدايدۇ دېگەن. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا بۇ پادىشاھلىق يا قوماندانلىق ئاخىرى قوغدايدىغان بىر ئادەمچۇ بولمىغان. ئۇنىڭچۇ بولمىغان. بۇ ۋەقەنىڭ ئۆزى بۇ بۇرۇنقى نېمە، بىر قەدەر قەدىمىي زامان. ئەمدى ماۋۇ، ماۋۇ قەدىمىي. ئەمدى ئائىشەم شۇنداق دېدى، بۇ شۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ بولغاندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ مەدىنەنىڭكى ئاشۇ يەر زېمىننىڭ ئۆزى ناھايىتى قاقاسلىق، ئاشۇ ھەر خىل مۇشۇ قەرغەت دەيدۇ. ئاشۇنداق دەرەخلىرى بار، ئۆسۈملۈكى بار، ئاشۇنداق ناھايىتى شولۇق ئاشۇنداق بىر يەركەن. ناھايىتى ھېلىقى ئۇنداق بىر شەھەرمۇ ئەمەس. ئاشۇنداق بىر يەركەندە، ئۇنداق بولغاندىكىن مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ كەلگەندىن كېيىن نەچچىسى ئاغرىپ قالىدىكەن. شۇ قاتاردا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە بىلال ھەبەشى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇمۇ ئاغرىپ قالىدىكەن. ئاغرىپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئەمدى ئائىشەنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سوراپ، ئۆزىنىڭكى، مېنىڭ ئاتام ئاغرىپ قېپتۇ، يوقلاپ كەلسەم بولامدۇ دېگەندە، ھە، يوقلاپ كېلىڭ دەيدىكەن. پەيغەمبەر، ئائىشەم شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام يوقلاپ كېلىدۇ. كەلگەن ۋاقتىدا، نېمە، ئەبۇ بەكرىنى. كەلگەندىن كېيىن ئەبۇ بەكرى شۇنداق ياتقان، ۋاي جان، ۋاي جان دەپ. ئاندىن كېيىن بىلال رەزىياللاھۇ تائالا قېشىغا بارىدۇ. بارغاندىن كېيىن بىلال رەزىياللاھۇ تائالا شۇ تازا ئاشۇ بەزگەك كېلىشمىگەن كېسەل بولۇپ، شۇ چاغدا تۆۋەنكى شېئىرنى دەيدىكەن. نېمە دەيدىكەن دېسە، ئەلا لەيتە شىئرى ھەل ئەبىتەننە لەيلەتەن بىۋادىن ۋە ھەۋلى ئىزخىر ۋە ھەلىلۇ ۋە جەلىلۇ دېگەن شېئىرنى دەپتۇ. ئەمدى يەنە بىر قانچە كۇپلېت بار. شۇنداق دەپتۇ بىلال. ئەلا، دىققەت قىلىڭلار، لەيتە شەئرى دېگەن گەپ، لەيتەنى ئەلەمۇ دېگەن گەپ بولىدۇ. مانا، كاشكى مېنىڭكى شېئىرىم، يەنى بىلىشىم بولغان بولسا، يەنى مەن بۇندىن بۇرۇن بىلگەن بولسام، قانداق قىلتىم؟ بۇرۇن بولدى، مەن شۇ نېمە قىلغان بىلگەن بولسام، ھەل ئەبىتەننە لەيلەتە. مەن بۇرۇنقى ئىشنى بىلگەن بولسام، مەن بۇنداق، يەنى، ھە، ھىجرەت قىلىپ، يا مەدىنەگە كېلىپ قالغان مۇنداق دەپ قالغان بەك كېسەلنىڭ ئېغىرلىقىدىن. ئايال، مەن ئەمدى بىر كېچە قونىمەنمۇ؟ بىر ۋادىدىكى، يەنى مەككىنىڭ بىر ۋادىسىدەك بىر ۋادىدىكى، ۋاھالۇكى مېنىڭ ئەتراپىمدا ئىزخىر، مانا ئىزخىر دېگەن دەرەخ بار، ۋە جەلىل دەۋاتقان، يەنى ئۆسىدىغان بىر جەلىل بىر ھېلىقى بىزنىڭكى ۋەتەندىكى، مەسىلەن، ھېلىقى ئۆسىدىغان، ھېلىقى مۇنداق بىر چېچىكى بار، بىر نېمە بار. شۇنىڭغا ئوخشايدىغان ئاشۇنداق بىر ئۆسۈمنىڭ ئۆزىنى ئەرەبچە تىلدا جەلىل دەيدىكەن. جەلىل دەپ بۇ ناھايىتى بولۇپمۇ ماۋۇ ئىزخىرنىڭ ئۆزى تاتلىق پۇرايدىكەن. ناھايىتى يېقىملىق. بۇ جەلىل دېگەن چېچەك، گۈل چېچەك ئاشتاق بولغاندىكىن بۇ ناھايىتى نېمە كۆرۈنىدىكەن. مەككىنىڭ ئەتراپى شۇنداقراق ئوخشايدۇ. مانا مەن ئاشۇنداق بىر يەرگە شۇ بولامەنمۇ؟ ھازىر قارىساق، مەدىنەمنىڭكى ئاشۇ يەر تۇپراق نېمىسى، ئاشۇ قاقاسلىق، بىر نەرسە يوق، ئاشۇنداق ھەر خىل ئاشۇنداق نەرسە. ئۇنداق بولغاندىكىن ئەنە ئاخىرىدا دەيدۇ ئەمدى. ھېلىقى نېمە، ئەزا بىلمىدىم. دېگەندىكىن مۇشۇ يەرگە كېلىپ قالدۇق دەپ، مانا بۇ ئادەمنىڭ ئۆزىمۇ ئاشۇ كەلگەندىن كېيىن ئاشۇ بولۇپ قالامدۇ دەپ ئارزۇ قىلىپ مۇشۇنداقچۇ دەپ كەپتىكەن. يەنە ئاشۇنداق دەپ قالسىمۇ، ئەمدى بۇنىڭ ئۆزى ئۇنىڭ نارازى بولۇپ ئەمەس. ئەمدى بۇنىڭدىن كېيىن مۇشۇنداق كېلەرمۇ، ئەمدى ئايادا زېمىن قېلىپ قالدى دەپ، ئۇ زېمىننىڭكى سۆيگۈسىنىڭ ئۆزى باشقا ئەمدى. مۇشۇنداقچۇ دەپ قېپتىكەن. بابۇ تەمەننىل قۇرئانى ۋەل ئىلمى. مانا بۇ قۇرئان ئوقۇشنى ۋە ئىلىم ئۆگىنىشنى ئارزۇ قىلىشنىڭكى پەزىلىتىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. ئەمدى بىر ئادەم قۇرئان مانا بىر مۆمىن مۇسۇلمانغا نىسبەتەن بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان بىر نېمەتچۇ يوق. مەيلى قۇرئاننى ئاڭلاڭ، مەيلى قاراڭ، مەيلى ئوقۇڭ، مەيلى ئۆگىنىڭ، مەيلى ئۆگىتىڭ. قانداقلا قىلسىڭىز، ئۇنىڭغا تېخى ئەمەل قىلسىڭىزمۇ بولدى. ئۇنىڭغا ئەمەل قىلىڭ، زادى ئەمەل قىلمايمىز بولمايدۇ. بۇنىڭ ھەممىسى نېمە؟ بۇ مەنپەئەت. بۇ پايدا. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا قۇرئاننى ئوقۇش ۋە مۇشۇنداق ئوقۇۋالغان بولسامكىنە، مۇنداق ئوقۇغان بولسامكىنە دەيدىغان ئارزۇ ئارمانلارچۇ بىر مۆمىن مۇسۇلماندا بولىدۇ. شۇنىڭدەك ئىلىم. ئىلىمنىڭ ئۆزىمۇ، دىنىي ئىلىمنىڭ ئۆزى بىر مۆمىن مۇسۇلمانغا نىسبەتەن بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان بىر ئىلىمچۇ يوق. ئەمدى ھازىرقى كۈندە دۇنياۋى ئىلىم بولغان پەن ئىلىملىرى ئاشۇ دۇنيانىڭ تۇرمۇشىنى ئاشۇنداق قىلمايدۇ. بۇ ئەڭ يۇقىرى دەرىجىدە بولسىمۇ، لېكىن ھەقىقىي تەقۋا مۇتتەقى، ھەقىقىي ساق، ياخشى ئادەمگە نىسبەتەن دىنىي ئىلىم نېمە؟ ئەڭ كاتتا. بۇ كېتىۋاتىدىغان بۇنداق بىر ئىلمەن بولغان بولسا مېنىڭكى، ئانداق بولغان بولسا مەنمۇ قالغان ئادەمدەك ئاشۇنداق دەپ دېيىش ئارقىلىق كىتابتا يېزىپ، خەققە دەپ ئۆزۈم ئەمەل قىلىپ مۇشۇنداق قىلغان بولسام دەيدىغان ئارزۇ بولىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەسەت دېگەن نەرسە ئىسلام دىنىمىزدا يوق. پەقەت ئۇنىڭكى شەكلى بولغان ئىككى نەرسىچۇ بولۇشىچۇ مۇمكىن. ئىككى نەرسە بار. ئۇ نېمە؟ ھەسەت ئەمەس، ئۇ غىپتە. بىر ئادەمكى ئۇ كىشىگە ئاللا تائالا قۇرئانى كەرىمنى مانا ئوقۇشىنى نېمە قىپتۇ؟ بېرىپتۇ. قاراپ باقسا ھاپىز، ھەم قالاپ ئوقۇيالايدۇ. ھازىرقىدەك مانا قالاپ ئوقۇشتىن باشقا مانا ئاڭلاپ قالايدۇ ھازىر مانا. ھەم قولىمىز قۇرئان، مانا نەگىلا بارساق قولىمىزدا نېمە بار؟ تېلېفوندا بار قۇرئاننىڭكى تېكىستىنى ئوقۇيمىز، ئۇندىن كېيىن ئاڭلايمىز، تەپسىر، ئاشۇ ھەر خىل نەرسىنى ئوقۇيمىز. مانا مۇشۇنىڭغا قاراپ بىر ئادەم، ئەمدى بىزنىڭ ۋەتەندە دەيلى ئاشۇنداق. مانا مۇشۇنداق قاراپ ئەمدى ھەقىقەتەن تەقۋا بولغان بولسا، بۇنىڭغا قاراپتۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم ئۇ قۇرئاننى كېچە ۋە كۈندۈزنىڭكى ئەتراپلىرىدا نېمە قىپتۇ؟ ئوقۇپتۇ. بىر گاتىما ئوقۇپتۇ. ئوقۇغاندىن كېيىن دەيدۇ ئۇ ئادەم، لەۋ ئۇتىتۇ مىسلە ما ئۇتىيە ھازا لەپەئەلتۇ كەما يەپئەلۇ دەپتۇ. ئەگەر كەلتۈرۈلگەن بولسا ماڭا، مانا ئۇ ئادەمگە، ما ئادەمگە ئوخشىغان نەرسىنىڭ ئوخشىشىنى، ما ئادەمگە، مانا ما ئادەم كەلتۈرگەن نەرسىنىڭ ئوخشىشىنى ماڭا كەلتۈرگەن بولسام ئىدىم، جەزمەن قىلتىم، قانداققى قىلىدۇ بۇ ئادەم؟ مەنمۇ شۇنداق قىلىتتىم، دەپتۇ. مانا مۇشۇنداق ئارزۇ قىلسا نېمە ئۇ؟ ھەسەت ئەمەس. ئۇ ئادەم مۇشۇنداق قىپتۇ، ئەمما ئۇ ئوقۇيالمىغان بولسا، ئۇنىڭ ئورنىغا مەن ئوقۇغان بولسا ھەسەت. بۇ ھارام. ئەمما بۇ ئادەم ئوقۇپتۇ، مۇشۇنىڭغا ئوخشاش مەنمۇ ئوقۇغان بولسامكىنەن دەپ ئارزۇ قىلسا نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. ۋە بىر ئادەمگە ئاللا تائالا بىر مالنى كەلتۈرۈپتۇ. كى بۇ ئادەم بۇ مالنى ئۆزىنىڭكى ھەققىدە نېمە قىپتۇ؟ خەجلەپتۇ. مالنىڭكى ھەققى نېمە؟ مالنىڭكى ئۆزىنىڭ بىر ھەققى بار. ئۇ ھەققىنىڭ ئۆزى ئاللا تائالا قۇرئاندا بەركەتكەن زاكات. زاكاتتىن باشقا يەنە خەير ئېھسان، مانا ئىسلام دىنىمىزنىڭ تەرەققىياتى بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئۇنىڭكى راۋاجلىنىشى، خەلقنىڭ ئۆزىگە كەڭ نېمە قىلىشى، تارىلىشى، ئىسلام دىنىمىزنىڭ ئۆزى مەلۇماتلىق بولۇشى دېگەندەك بۇ نېمە ناھايىتى مۇھىم ئىش. مانا ئاشۇنداق ھەققى، ئاشۇلارنىڭ تەرەققىياتى پۇل بىلەن بولىدۇ. مانا ئاشۇ يەرگە نېمە قىپتۇ ئادەم، مەن پۇل تاپتىم، زاكات بەردىم دەپ قاراپ تۇرماي، ئۇنىڭدىن باشقا ھەققىنىڭ ئۆزىنى نېمە قىپتۇ ئادەم، بېرىپ تۇرۇپتۇ. مانا بېرىپ تۇرۇپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەم دەيدىكى، لو أوتيت. ئەگەر ماڭىمۇ كەلتۈرۈلگەن بولسا، ما ئادەمگە كەلتۈرگەن ئوخشاش، مېنىڭمۇ پۇلۇم بولغان بولسا، مانا مەنمۇ بۇ ئادەم قانداق مەنمۇ قىلىتتىم دەپ مۇشتاقچۇ دېيىشىۋالىدۇ. مانا مۇشۇ ئىككى كىشىنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئۆزى مۇشتاق ئارزۇ ئارمان قىلسا دۇرۇس، ئەمما بۇنى ئاپىرىپ، ئا ئادەم مانداق قىلىۋېتىپتىكەن، ئۇ بولالمىسا، ئۇنىڭ ئورنىغا ئۇ چۈشۈپ، يا دېيەلمەي، مېلى ۋەيران بولۇپ، ئاندىن مېنىڭ بولغان بولسا ئۇنىڭ مېلى، ئۇنىڭكى مەن قىلغان بولسام ھەسەت بولۇپ، بۇ ھارام. ئۇنداق قىلماي مۇشتاق قىلغان بولسا، ئۇ ئارزۇ ئارمان قىلسا ئۈچۈن دۇرۇس. مۇشتاق ئەڭ كاتتا نەرسىچۇ مۇشۇ دەيدۇ ئەمدى. ئەسلى بولغاندىن كېيىن مۆمىن مۇسۇلمان شۇنداق شۇ ئارزۇ قىلىدۇ ئەمدى. باب ما يكره من التمني. مانا بۇ بىر نەرسىنىڭ بابىدۇركى، مەكرۇھ قىلىنىدۇ ئۇ نەرسە ئارزۇدىن. ئەمدى يۇقىرىدا مانا ئارزۇ قىلسىڭىز ئۇ دۇرۇس بولىدۇ، ساۋاب بولىدۇ، ئەڭ ياخشى ئىش بولىدۇ دەپ بەكىتتى. ئەمدى بۇنىڭدىن كېيىن قانداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىدە ئارزۇ قىلساق ئۇ مەكرۇھ، ئۇ دۇرۇس ئەمەس، بۇنىڭ ئۈستىدىچۇ دېيىلىدۇ. ۋە دېدى ئاللا تائالا، ولا تتمنوا ما فضل الله به بعضكم على بعض. للرجال نصيب مما اكتسبوا وللنساء نصيب مما اكتسبن واسألوا الله من فضله إن الله كان بكل شيء عليما. إن الله كان بكل شيء عليما دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر. ئاللا تائالا شۇنداق دېدى، سىلەر ئارزۇ قىلماڭلار ئانداق بىر نەرسىنىكى، ئاللا تائالا شۇ نەرسە بىلەن بەزىڭلارنى بەزىنىڭ ئۈستىگە نېمە قىلدى؟ ئارتۇق قىلدى. مانا بىر ئادەم يەنە بىر ئادەمدىن ئارتۇق بولۇشى، مانا ئالىم بولۇشى، ئەقىللىق بولۇشى، گۈزەل بولۇشى، چىرايلىق بولۇشى، پۇل مال بولۇپ، يەنى باي بولۇشى دەيلى ئەمدى. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى، مانا بۇنى ئاللا تائالا ئۇ ئادەمگىچۇ بەردى، مانا ئارتۇقچۇ قىلدى. ئەمدى نېمىشقا؟ ئۇ ئادەم ئىشلىدى، مەن نېمە قىلدىم دەيدۇ. ھەر قانداق ئادەم ھەممە ئىشلەۋالىدۇ، لېكىن ئۇنداقچۇ بولمايدۇ. يەنى دېمەك، بۇ ئىشلىگەنگە بولمايدۇ، ئاللا بەرمىسە بولمايدىغان گەپ. بۇنىڭغا قارىتا ياكى مانا، ما بۇ ئايەتنىڭ نېمىسى ئەسلى ئەر-ئايال مەسىلىسىدە ئاياللار قوپۇپ، ئاندىن كېيىن، ۋاي، بىز ئاياللار مۇشتاق ئىكەنمىز، ئۇنىڭدىن كۆرە بىزمۇ بىر ئەر بولۇپ قالساق، ئەردەك بولۇپ قالساق دەيدىغان بىر ئىش بار. مانا مۇشۇ ئىشنىڭ ئۈستىدە توختىلىدۇ ئاساسەن. ئانداق بولغاندىكىن، ھەي ئاياللار، ئاللا تائالا سىلدىن ئايال ئەرلەرنى شۇ پەزى نېمە قىلىپ، پەزىلەت قىلىپ، ئاشۇنداق ئىشلەپ تېپىپ، پۇلنى شۇ ئۆيگە ئەكىرىپ، مانا جىھاد قىلىپ، مۇنداق بىر ئىشنى قىلدى. قاندىكىن سىل بۇنداق بىر ئىشنى شۇ قىلماڭلار دېگەن گەپ. بۇ يەر چۆتۈلدى. ئانداق بولغاندىكىن، مانا بۇنداق بىر ئارزۇ ئارمانلارنى مۇنداق قىلمايدىغان بىر تەرىپى بار. ئاللا ئاشۇنداق قىلغان. قىلغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن مۇشتاق بولسا ئىكەن، ياكى ھازىرقىدەك مەن باشقا بىر مىللەت بولۇپ كەتكەن بولسا، مەسىلەن، ئۇيغۇر بولماي، مەن، مەسىلەن، خىرىستىيان بولۇپ كەتكەن بولسا دەيدىغان ئاشۇنداق بار ئەمەسمۇ؟ بۇ تۈپتىن خاتا. مۇنداقچۇ بولمايدۇ. ئەمدى ئاللا تائالا مۇشۇنداق مۆمىن مۇسۇلمان ئۇيغۇر قىپتۇ. ئەڭ چوڭ نېمە؟ نېمەت، بۇ پەزىلەت، ئاللا ئۆزى بىلىدۇ ھېكمەتنى ھەقىقەتلىك. ئەمدى ئەرلەر ئۈچۈن باردۇر، ئۆزى كەسىپ قىلغان، ئىشلەپ تاپقان نەرسىدىن ئۇلارنىڭ ئۇنىڭچۇ مەلۇمچۇ ئۈلۈشى بار. ئاياللار ئۈچۈنمۇ ئۆزى كەسىپ قىلغان، تېپىپ، ئىشلەپ، تىجارەت قىلىپ تاپقان نەرسە ئۇنىڭ ئۈلۈشى بار. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالادىن ئۆزىنىڭ پەزىلىتىنى سوراڭلار. ماڭىمۇ ئاشۇنداق ئانىڭ بېرىپلا، ماڭىمۇ بەرسىلە. مەنمۇ بىر ئايال بولۇپ كەتسەم بۇنىڭغا شۈكرى. ئۇنداق بولغاندا ئاياللار ئەرلەرگە مۇنداق مۇنداق ئىشنى قىلىدىكەن، ماڭىمۇ ئاشۇنداق پۇل بېرىپ، ئاشۇنداق جىھاد قىلىدىغان ياكى شۇ ئىشنى قىلىدىغان بىر بەرسە دەپ قىلساڭلار بولىدۇ. جەزمەن ئاللا تائالا ھەر قانداق شەيئىگە نېمىدۇر، ھەر قانداق شەيئىنى نېمە قىلىشى بىلگۈچىدۇر. بىلگەندىن كېيىن ئۇنىڭ ئانداق بولۇشى، سىزگە مۇنداق بولۇشى، ماڭا مۇنداق بولۇشى، ئۇنىڭ ئانداق بولۇشىنىڭ ئۆزى بىلىپ تۇرۇپ شۇ ئاللا نېمە قىلغان ئۇنى بىلگەن. ئۇنداق بولغاندا سىز ئارزۇ قىلىپ، ھالى مۇنداق بولغان بولسا، مۇنداق دېگەن بولسىڭىز، ئاللاچۇ بىلمەپتۇ دېگەن بولۇپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بەزى بىر ئادەمدە بەزى بىر ئىش بولغان بولسا، بەزى بىر نەرسە مۇنداق بولغان بولسا، بىزمۇ مانا مۇنداق بولغان بولساقكىنە. ياكى بولمايدۇ، ئاياللارنىڭ ئۆزى قوپۇپ، ياكى مۇنداق، مېنىڭكى مۇشۇنداق بولۇپ، ئۇنىڭكىچۇ بولماي، ياكى ئەرلەردەك مۇشۇنداق بولۇپ قالغان بولساق ئىكەن دەپ، ئاللا تائالا ئەسلى ياراتقان نەرسە كېرەكنى ئۆزى ياراتماي، ئۇنىڭكى ئورنىغا باشقىنى قىلىمەن دېگەن بولساق، ئۇ چاغدا بولمايدۇ. ئۇ ئەمرى ئارزۇ ئارمان قىلساقچۇ، ئۇ بۇچۇ بولمايدىغان گەپ. نەزر ئىبنى ئەنەستىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى نەسر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ، دېدى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەگەر شۇنى ئاڭلاش بولمىغان بولسا ئىدى، شۇ بولمىغان بولسا ئىدىكى، ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشۇ تۆۋەنكى نەرسىنى ئاڭلىغان ئىش بولمىغان بولسا ئىدى، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دېدى؟ لا تتمنوا الموت. سىلەر ئۆلۈپ كېتىشنى ئارزۇ قىلماڭلار. ياكى ئۇنىڭكى نېمىگە، سىناققا چىدىيالماي، كىچىككىنە بىر قىيىنچىلىق كەلسە، ئۇنىڭ ئۈچۈن ئۆلۈپ كەتكەن بولغان بولسام بوپتىكەن، مۇشۇنداق قىلىپ كەتكەن بولسام بوپتىكەن، دەپ، مەن بۇنداق بىر ئۆلۈمنىڭكى ئۆزىنى ئۇنداقچە ئارزۇچۇ قىلماڭلار، دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمىشقا؟ چۈنكى مۇئمىن مۇسۇلماننىڭكى شۇ ئۆلگۈچىلىك بولغان ئارىلىقتا شۇ ئىمان ئىسلامنىڭكى ئۆزىنى، شۇ ئېتىقادى ۋە ئەمەلنىڭ ئۆزىنى ھەر تەرەپتىن نېمە قىلىدۇ؟ سىنىلىدۇ. ئۇنداق بىر تاغدامچۇ، يولچۇ يوق. ئەمدى بۇنىڭغا چىدىيالماي، بۇنداق بىر ئىشنىڭ ئۆزىگە نەچچە مىڭ ئادەم، نەچچە مىليون ئادەم، تارىختىن ئۆتكەن نەچچە تىرىليون ئادەمنىڭ ئۆزى بۇنىڭغا سەبرى قىلىپ، ئۇنىڭغا چىداپ، ئۇنىڭكى ئاقىۋەتتە ئاندىن ئۇنىڭ ئۈستىگە غەلىبە قىلىپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭ مەقسىتىگە يەتكەن. ئۇنداق بولغاندىن كېيىن كىچىككىنە چىدىماسلىق قىلماي، كىچىككىنە بىر نەرسە كېلىپ بولغۇچە ئۆلۈپ كەتكەن بولسام، مەن تويدۇم بۇ دۇنيادىن، بۇ جېنىمدىن دەيدىغان ئۇنداق بىر ئىشنىچۇ قىلىشقا بولمايدۇ. مانا مۇشۇ گەپ بولمىغان بولسىدى، مەن جەزمەن ئۆلۈۋېلىشنى ئارزۇ قىلاتتىم. دەپ مۇشۇنداق دەپتىكەن. نېمىشقا ئەنەس شۇنداق دەيدۇ؟ ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ، چۈنكى ئاخىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مانا ئۇ تارىخنى ئوقۇدۇق. ناھايىتى قالايمىقان ئىش بولۇپ كەتكەن. شۇڭا ساھابىلەرنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە كۆرگەن ئۇ جەمئىيەت، ئۇ ھالەت بىلەن ئۇنىڭدىن كېيىنكى ھالەتنىڭ ئۆزى ئۆزگىرىپ كەتكەندىن كېيىن، مەسىلەن، بىزنىڭكىمۇ شۇنداق. بىزنىڭكىمۇ، مەسىلەن، بۇرۇنقى ياخشى ئادەملەر ئۆتكەن ھالەتنىڭ ئۆزىنى ھازىرغا سېلىشتۇرۇپ، ئاشۇ ۋاقىتتا بولسا، مەن بۇ ئىش بولمىغاندىن كېيىن، ئەمدى مۇشۇنداق بولسا بولىدىكەن دەپ قالىمىز. لېكىن بۇنداق بىر ئارزۇ قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۆلۈمنىڭكى ئۆزى. بولۇپمۇ ئۆلۈمنى. بۇ توغرىچۇ بولمايدۇ، دەيدۇ. يەنى دېمەك، ئۆلۈۋېلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس، بىكار، بىكار ئەجەل كەلمىسە ئاللا تائالادىن، بۇ توغرا بولمايدۇ. يەنە قەيستىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى قەيس، كەلدۇق بىز خەبباب ئىبن ئەرەت رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كەلدۇق، ئۇ ئادەمنى يوقلايمىز دەپ كەلدۇق. ۋە جەزمەن داغلىۋېتىپتىكەن، ئۇ ئادەم ئۆزىنىڭ بەدىنىنى يەتتە يەرنى داغلىۋېتىپتۇ دەيدۇ. يەتتە يەرنى داغلاپتۇ. داغ باركەن. شۇڭا دېدى بۇ ئادەم، شۇ بولمىغان بولسىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزنى توستى، مەن ئۆلۈپ كېتىشنىڭكى، ئۆلۈپ كېتىشكە دۇئا قىلىشتىن. ئۆلۈپ كەتكەن بولسا، مېنى ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئى ئاللا، دەپ مۇنداق قىلىشتىن ئاللا تائالا بىزنى شۇ توسقان. مەن مۇشۇ ئىش بولمىغان بولسىدى، جەزمەن ئاللا تائالاغا مەن ئۆلۈپ كېتىمەن، مېنى ئۆلتۈرۈۋاتسا دەپ دۇئا قىلاتتىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. ئەمدى يەتتە يەرنى داغلىۋالدى دېگەن گەپنىڭ ئەڭ ئېغىر قىيىنچىلىق ئەھۋالىغا چىدىماس، شۇنداق، شۇ ئېغىر ئازاب، شۇ قىيىن قىستاق شۇ قېلىپ قالغان گەپ. چىدىماي ئازابقا. يەنى دېمەك، بىر مۆمىن بۇ ھاياتنىڭ ئۆزىدە ئىماننى ۋە ئىسلامنى دەپ كىچىككىنە بىر قىيىنچىلىقنىڭ ئۆزىگە ئۇنىڭغا چىدىماي، ئاندىن كېيىن مۇشۇ بولۇپمۇ ئەمدى، ئەڭ ئېغىرغۇ ھازىر خىتاينىڭكى تۈرمىلىرى دېگەن ئىنسان ئەقلى چىققان ئەمدى. تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ-دە. مانا مۇشۇنداق نەرسىگە چىدىيالماي، سىز ئەمدى باشتا ئۇنى ئويلاپ قىلىڭ. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئاشۇنداق قىلىپ قالسا چىدىماي ئۇنداق قىلىشقا بولمايدۇ. رەسمىي چىدىسىڭىز، ئاندىن كېيىن ئۆلۈپ كەتسىڭىز، ئۇنىڭ ئاقىۋىتى رەسمەن مانا جەننەتكە كىرىسىز. ئارزۇ ئارمان شۇ. مۇنداق بىر ئىمان بولسا، مۇنداق بىر چۈشەنچە بولسا، ئۇ دۇنيادىكى قىيىن قىستاق، ئۇ ئۇرۇۋېتىش، تىللىۋېتىش، ھاقارەت، ھېچقانداق نەرسىگە ئىگە بولمايدۇ. ئۇ تېخى ئۇ ئادەمگە نىسبەتەن ئۇ نېمە؟ لەززەت. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئارزۇ قىلمىسۇن، سىلىنىڭ بىرىڭلار ئۆلۈپ كېتىشىنىچۇ، ئۆلۈمنى ئارزۇ قىلمىسۇن. ۋاي، ئۆلۈپ كەتكەن بولسامكىنە دېمىسۇن. ئىمما مۇھسىنەن فەلەئەللەھۇ يەزدادۇ دەيدۇ. ئەگەر ئۇ ئادەم ھايات قېلىپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئىمما دېگەن ئىنكانە مۇھسىنەن، ئەگەر بۇ ئادەم شۇ ھايات قېلىپ ياخشى ئىش قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم ئۆلۈپ كەتمەي، ئاشۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ياخشى ئىشنى زىيادىچۇ قىلىشىچۇ مۇمكىن. ۋە ئەگەر ئۇ ئادەم ئەمدى يامان ئىشنى قىلىپ قالدى دەپ قالغان بولسا، ئۇ چاغدا مانا، ئۇ قىلغان بولسا يامان ئىشنى قىلىپ، مۇشۇنداق مەن نېمە قىلدىم؟ مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسام، ئۆلۈپ كەتكەن بولسام بولۇپ دېگەن بولسا، ئۇ چاغدا ئۇ ئادەم ئۆزى بۇنداق بىر ئۆلۈپ كېتىشنى ئارزۇ قىلماسنىڭ ئۆزى نېمە ئۈچۈن؟ ھايات قېلىشنىڭ ئۆزى. مۇمكىن بۇ ئادەم مانا نېمىنى؟ ئىتابنى تەلەپ قىلىشنى. يەنى ئۇ نېمە قىلىش؟ ئۇ تەنقىدنى، يەنى تۆۋە قىلىشنىڭ ئۆزىنى نېمە قىلىشى تەلەپ قىلىشى مۇمكىن. تۆۋە قىلىشى مۇمكىن، تۆۋە قىلىشى نېمە ئۇ؟ مۇمكىن. ئۇنداق بولغاندىكىن، ئۇ چاغدا كىچىككىنە بىر ئازاب ئوقۇبەت كېلىپ بولغۇچە، ۋاي، مەن ئۆلسەم بولدى، ئۇنداق، مۇنداق دېگەنلىكنىڭ ئۆزى نېمە بولمايدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى ئىتاب دېگەن تەنقىدلەش. تەنقىدلەشنى ئەتەبە يۇئتىبۇ بولغاندىكىن، تەنقىدلەشنى يوقىتىش بولغاندىكىن، تەنقىدلەشنى يوقىتىش نېمە؟ تەنقىدلەشنى يوقىتىشنىڭكى گەپنىڭ ئۆزى بۇ، يەنى تۆۋە قىلىش دېگەن گەپ. تۆۋە قىلغان تەنقىدلىمەيدۇ يەنى. يەنى بۇ ئىستەتەبە دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. يەستەتىبۇ دېگەن تەلەپ قىلىش دېگەن گەپ. يەنى تۆۋە قىلىشنى تەلەپ قىلىشىچۇ مۇمكىن. يەنى تۆۋە قىلىشى مۇمكىن. بۇ قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ قىلىپ قويغان خاتا ئىشتىن ئاندىن كېيىن روھى رەسمىي راھەتلىنىپ، ئاندىن كېيىن تۆۋە قىلىپ، ئاندىن ئاللانىڭ ئالدىغا پاكىز بېرىشى مۇمكىن. ئۇنداق بولغاندىكىن، مەن ئۆلۈپ كەتسەم بوپتىكەن دەپ، ياخشى، يا، ئۇنداق دېگەن بۇنداق ئارزۇنىچۇ قىلمىسا. ئەگەر ياخشى ئادەم بولسا، ھايات قىلىپ تېخىمۇ زىيادە قىلىۋالىدۇ جىق ئىشنى. ئەگەر يامان ئادەم قالغان بولسا، بۇنى دەرھال ئۇ ئادەم پۇشمان قىلىپ، ئۇنى يېنىپ، مۇشۇ جەريانىدا، ئاندىن كېيىن ھايات كۆچۈش جەريانىدا تۆۋە قىلىشىچۇ مۇمكىن، دەيدۇ ئەمدى. بابۇ قەۋلۇر رەجۇلى لەۋلاللاھۇ مەھتەدەينا. مانا بۇ بىر ئادەمنىڭكى لەۋلاللاھۇ مەھتەدەينا دېگەن بىر ئادەمنىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. يەنى ساھابىنىڭ ئىچىدىن چىققان بۇ گەپنى مانا خەندەك كولىغان ۋاقتىمىز بولۇچۇ دېگەن. مانا مۇشۇ گەپنىڭ ھەممىسى دېگەن. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق گەپنى دېسە نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. ئەگەر ئاللا تائالا بولمىغان بولسا، بىز نېمە قىلمايتتۇق؟ ھىدايەت تاپالمايتتۇق دېگەن. بەرا ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى بەرا. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا يۆتكەيتتى بىز بىلەن بىللە توپىنى ئەھزاب كۈنى. خەندەك ئۇرۇش كۈنىنىڭ ئۆزىدە ئاش خەندەكنىڭ يەرنىڭ تەھتىدىكى توپىنى دۈمبىسىگە ئاتىپ، ئاشۇ يۇقىرىغا ئەچىقىپ يۆتكەپ، مانا مۇشتاقچۇ قىلدى. پەيغەمبەر ئۆزى بىۋاسىتە شۇ مۇشتاق قىلغان. قالغانلىقى قىلىتتىغۇ ئەمدى، قىلىتتى. ۋە جەزمەن كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يەپ بارغان ئىدى. توپا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قولتۇقىدىكى ئېقىنى شۇ يەپ بەپتىكەن. يەنى ئاش توپىنى كۆتۈرۈۋېرىپ دۈمبىسىدە ئاپئاق بولغان ئاش قولتۇقىنىڭ تەھتى بەدىنىگە ئاققۇ، ئاق قولتۇقىنىڭ ئاقنى تارتىپ ئاشۇ توپا بولۇپ كېتىپتىكەن. ئاش توپىنى كۆتۈرۈپ. شۇڭا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەۋلا ئەنتە مەھتەدەينا ۋەلا تەسەددەقنا ۋەلا سەللەينا فەئەنزىلە سەكىنەتەن ئەلەينا ئىننەل ئۇلا ياكى ئىننەل مەلەئە قەد بەغەۋ ئەلەينا ئىن ئەرادۇ فىتنەتەن ئەبەينا، ئەبەينا دېگەن مۇشۇ گەپنىچۇ دېدى، دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دەيتتى؟ ئەگەر ئاللا سىلى ئۆزلىرى بولمىغان بولسا، بىز بۇ ھەقىقەت يولىدىن ئىبارەت بولغان، مۇتلەق ھەقىقەتتىن ئىبارەت بولغان ئىسلامغا نېمە قىلالمايتتۇق؟ ھىدايەتچۇ تاپالمايتتۇق. يەنى سەدىقە دېگەن ئىشنىچۇ بېرىشنىچۇ قىلالمايتتۇق. ۋە ناماز دېگەن گەپنى ئوقۇشنىچۇ قىلالمايتتۇق. ئۇنى بىلمەيتتۇق. ئۇنداق بولغاندىكىن، ئى ئاللا، بىزگە سەكىنەتنى چۈشۈرسىلە. بۇ سەكىنەت دېمەك ئاراملىق. بۇ روھىي ئاراملىقنىڭ ئۆزى ئەڭ چوڭ بىر نېمەت. بۇ چوڭ بىر نېمەت. ئەگەر قورقۇنچ بولۇپ قالسا بۇنىڭ ئورنىغا، ئۇ چاغدا بۇنىڭدىن ئۆتە ئەڭ چوڭ ئازاب ئوقۇبەتچۇ يوق. قانداقكى بىز ئۇيغۇر مىللىتىنىڭ ئۆزىگە ئاللا تائالا خىتايدىن قورقۇشتىن ئىبارەت بولغان، ئاشۇنداق بىر قورقۇشنى كۆپ ئادەمنىڭ قەلبىگە سېلىۋاتقاندىكىن، شۇڭا بۇ كۈننىڭ قېلىشىنىڭ سەۋەبىچۇ مۇشۇ. قورقۇپ كېتىپ. ھەي، ئەڭ يۇقىرى ئىش قالسا قانداق قىلىسەن؟ ئۆلىسەن. ئۆلگەندىكى شۇ يولدا ئۆلۈپلا جەننەتكە كىرىسەن ئەمەسمۇ؟ نېمە ئۈچۈن ئۇنداق قىلىسەن؟ مۇشۇنداق چۈشەنچە بولسا، ئاندىن ئۆلۈمدىن قورقمايدىغان گەپ. ئۇ چاغدا ئاللا تائالا بۇنىڭ ئورنىغا سەكىنەتنى چۈشۈرۈپ، ئۇ قورقۇنچتىن ئىبارەت بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى، دۈشمەنگە چۈشۈرۈپ، ئاندىن دۈشمەنلەر ئۆلۈمدىن قورقمايدىغان ئادەمكەن، مانچە مىليون ئەسكىرى باركەن، مانداق قورال، ئاپتوماتىك ئاندىن قورقۇپ قېچىپ كېتىپ، ئاندىن كېيىن ئۇ چاغدا دۆلىتىمىز مۇستەقىل ھالەتتە تۇرىدىغان گەپ. بۇ چوڭ بىر نېمەت. شۇڭا بۇنى ئالاھىدە سوراش كېرەك. مانا شۇڭا ئەمدى ما سەكىنەت چۈشۈرسە بىزگە دېگىنى، ھا ئەتراپنىڭ ئۆزىدە رەسمىي مەككە مۇشرىكلار ئەتراپىدا قەبىلىلەرنى ھەممىنى بىرلەشتۈرۈپ، شۇنىڭ ئىچىدىكى يەھۇدىيلار بىلەن بىرلىشىپ، مۇشۇ ئەتراپنى قورشاپ كېلىپلا، ئاشۇ مەدىنەمدىكى كىچىككىنە مۇسۇلمان دۆلىتىنىڭ ئۆزىنى يوق قىلىۋاتىمىز دەپ ئەتراپنى قورشاپ كېلىۋاتىتتى. شۇ چاغىمىزدا ئەمدى ساھابىنىڭ ئۆزى ئادەم بولغاندىكىن قورقۇپ كېتىش ئېھتىمالى بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتتىكى ئەھۋالغا قاراپ، شۇ بەك مۇھىم دەپ مۇشۇ دۇئانى شۇ قىپتىكەن. جەزمەن، مانا ئۇلار بەزى ۋاقىت دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىننەل مەلەئە. ھېلىقى بىرلىككە كەلگەن، ھېلىقى جامائەت جەزمەن بىزگە تاجاۋۇز قىلدى. قانداق قىلدى؟ بىزگە زۇلۇم قىلدى. ئۆزىمىزنىڭ تۇرۇۋاتقان يېرىنى قوغلاپ چىقاردى. ئەمدى ھازىر كېلىپ، ئەمدى پۈتۈنلەي يوق قىلىمىز دەپ، پۈتۈن ئىتتىپاق تۈزەپ، بىرلىك تۈزەپ، مانا ھازىر كاپىرلاردەك. ئۇ چاغدا كاپىرنىڭ ھەممىسى ئىتتىپاق تۈزگەن. ئىتتىپاق يەھۇدىيلارمۇ بىرلىشىپ، مۇشۇ كىچىككىنە ئىسلام دۆلىتىنى يوق قىلىۋاتىمىز دەپ ئاشتاق قىلغان. بۇلار بىزنى مۇشۇنداق تاۋۇزغا مۇشتاق قىلدى. ئەگەر قاچانكى ئۇلار پىتنە ئىرادە قىلسا، ئۇ پىتنە قاۋۇ؟ كۇپۇر. كاپىر بولۇش، ئۆلتۈرۈش، مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى كاپىر قىلىش، دىندىن ياندۇرۇش دېگەن ئىشنى ئىرادە قىلغان بولسا، بىز ئۇنىڭغا ئۇنىمايمىز، ئۇنىمايمىز. ئۇنىماي قانداق قىلىمىز؟ قارشى ھۇجۇمچۇ قىلىمىز. قارشى كۈرەش قىلىمىز، جىھادچۇ قىلىمىز. دەيتتى پەيغەمبەر بۇ گەپ بىلەن ئۆزىنىڭ ئاۋازىنى ئەبەينا، ئەبەينا دەپ نېمە قىلدى؟ توۋلايتتى. بۇ ئاندىن كېيىن شۇ يەردىكى ساھابىلەرگە نېمە بولدى؟ ئاندىن كېيىن بۇ مانا ئىلھام بولدى-دە. روھ بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەرگەندىكى، شۇڭا ئۇنىمايمىز دېگەندىكى، ئۇلار قايتىدۇ روھلىنىپ، ئاندىن ئاللانىڭ رەھمىتى ئۇ يەردە سەكىنەت چۈشۈپ، شۇڭا ھېچقانداق كېلىۋاتقان كار يوق، ئۆزىنىڭ ئىشىنى قىلىپ، ئاندىن راھەت ئىش قىلغان گەپ. بۇ ناھايىتى چوڭ نېمەت. بابۇ كاراھىيەتى تەمەننى لىقائىل ئەدۇۋى. مانا بۇ دۈشمەنگە ئۇچرىشىشنى ئارزۇ قىلىشنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى دۈشمەنگە ئۇچرىشىش دېگەن گەپ ئۇرۇشۇش دېگەن گەپ بولىدۇ. ئۇرۇشۇش دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈش، ۋەيران قىلىش، چېقىش، ئۇ ئۆي بىناسى بولسا، ئۇنىچۇ يوق قىلىش، شۇنىڭدەك قالغان مال-مۈلۈكنى ھەممىنى مۇسادىرە قىلىش، قۇل قىلىش دېگەن گەپ. كىم مۇشۇنداق بولىدىغان ئۇرۇشنىڭ ئەسلى خاراكتېرى شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر ئىشنى ئامال بار، مەن ئۇرۇشساق بولدى دېمەسلىك شۇ كېرەك. ئەگەر ئۇرۇشقان ۋاقتىمىزدا قانداق قىلىش كېرەك ئەنە؟ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلىرىدەك ئاشۇنداق مۇستەھكەم تۇرۇپ، ئاشۇنداق زېمىننى بېسىپ كەلگەن ۋاقتىدا قاراپ تۇرماي، ئۇنىڭغا قارشى قولىمىزغا قورال ئېلىپ، ئاندىن كېيىن پەرز بولغان بولسا ھەممىمىز زېمىنىمىزنى قوغداپ، ئۆلۈمدىن قورقماي ھالەتكە چىقىشىمىز كېرەك. ئەمما بىز بۇنى ئارزۇ كېلەگۇيلا، بىز نېمە قىلىمىز، نېمە قىلىمىز، كېلىمىز دېمەسمىزلىكىمىز كېرەك. بۇ نېمە بولمايدۇ؟ توغرىمۇ؟ چۈنكى بىزنىڭ ھاياتىمىز ئۆلۈش ئەمەس. شۇنداق بولۇپ قالغان ۋاقىتتا، ئۆلگەن ۋاقىتتا ئۆلىمىز، ئۇ چاغدا شېھىت بولىدۇ. شۇ ئىسلامنىڭ نېمىسى ئۇ؟ ئۆلۈش، ئۆلتۈرۈش شۇ ئەمەس. ۋە رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى ئەرەج ئەبى ھۇرەيرىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن تۆۋەنچە نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. سالىم ئىبن ئەبى نەزر، ئۆمەر ئىبن ئۇبەيدۇللانىڭكى مەۋلاسى بولغان سالىم ئىبن ئەبى نەزر رىۋايەت قىلىنىدۇ. ۋە بىرتى بۇ سالىم، مانا بۇ ئۆمەر ئىبن ئۇبەيدۇللاغا كاتىپ ئىدى. دېدى بۇ سالىم، مەن يازدىم مەن. دېدى بۇ سالىم ئەبى نەزر. يازدى. كەتەبە ئىلەيھى ئابدۇللا ئىبن ئۇبەي. يازدى بۇ نېمىگە؟ ئۆمەر ئىبن ئۇبەيدۇللاغا ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا شۇ بىر مەكتۇپنى شۇ يازدى. مەكتۇپنى يازغاندىن كېيىن، ما ئادەم، ئا ئادەمنىڭكى كاتىپى بولغاندىن كېيىن، ئەمدى بۇ ئادەم ئەمدى بۇ خەتنى بىلىدۇ. شۇڭا بۇ خەتنى مەن ئوقۇپ بەردىم. ئوقۇپ بەرسەم، شۇ خەتنىڭ ئىچىدە ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا يازغان، ئۆمەر ئىبن ئۇبەيدۇللانىڭكى يازغان ئاشۇ مەكتۇبتا باركەن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. لا تەتەمەننەۋ لىقائەل ئەدۇۋۋى ۋەسئەلۇللاھەل ئافىيەتە دەپتۇ. مانا سىلەر دۈشمەن بىلەن ئۇچرىشىشنى سىلەر نېمە قىلماڭلار، ئارزۇ قىلماڭلار. ئاللا تائالادىن خاتىرجەم، بىخەتەر، ئوبدان، راھەت بولۇشنى نېمە قىلىڭلار، تەلەپچۇ قىلىڭلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دەپتىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، مانا ئىسلام دۆلىتىمىز بار، خاتىرجەم، بىخەتەر. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن يەنە ئاشۇنداق ئۇرۇشىمىز بىكار تۇرماي دەپ كېلىشىم تۈزدۇق. ئۇنىڭغا قارىتا ئۇنىڭكى بىز ئۇرۇشىمىز قانداق قىلدۇق دەپ ئىشنى باشتىن قىلماي، شۇڭا ئىسلام دىنىمىزدا ئۇرۇشنىڭ نېمىسى ھېچقانداق باشتا باشلىمايدۇ مۇسۇلمانلار. ئۇلار باشلىسا ئاندىن كېيىن قانداق بولىدۇ؟ ئاندىن جىھاد پەرز بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇزىنە لىللەزىنە يۇقاتىلۇنە بىئەننەھۇم زۇلىمۇ دېگەن ئايەتكە ئاساسەن ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئاشۇنداق ئۇرىدۇ كاپىرلار، ئاشۇنداق سولايدۇ، ئاشۇنداق زېمىن بېسىۋالىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن جىھاد پەرز بولىدۇ. جىھاد پەرز بولغاندىن كېيىن جىھادنىڭ ئۆزى لايىقىدا كىرىپ، ئاندىن كېيىن زېمىننى قوغدايدۇ، دۆلەتنى شۇ قوغدايدىغان گەپ. شۇڭلا ئاندىن كېيىن ئىشچۇ بولىدۇ. بىۋاسىتىدە ئۇرە، سولا دەيدىغان ئىشچۇ يوق. بابۇ ما يەجۇزۇ مىنەل لەغ. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، دۇرۇس بولىدۇ ئۇ نەرسە لەۋدىن. ئەمدى لەۋ دېگەن گەپ شۇ ئۈمىدنى بىلدۈرىدىغان گەپ. قانداقكى ئالدىنقىدا بېشىدا دېگەندەك، مانا ئۈمىدنى، ئارزۇنى بىلدۈرىدىغان لەپزىنىڭ ئۆزى ئەرەب تىلىدا مانا لەيتە، لەئەللە، لەۋ، لەۋما. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە لەۋنىڭكى ئۆزى، مانا ئەرەب تىلىنىڭ ئەسلى قويۇلۇشىنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ شەرت. شەرت بولغاندىكىن بۇنىڭ ئۆزى ئەگەر ما نەرسە بولغان بولسا، ما نەرسە بولمايتتى دېگەن ئىككى جانى جۈملە كېتىپ، ئۇ چاغدا بىرىنىڭ بولماسلىقىنىڭكى ۋۇجۇد چىقماسلىقى، ئا نەرسە بولۇپ قالدى دېگەنلىكىنى ئۇقتۇرۇش بولىدۇ. شۇنداق بولسىمۇ، بۇ لەۋنىڭ ئۆزى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئارزۇ ئارمانلار ئۈچۈن ئىشلىتىپ قالىدۇ. ئىشلىتىپ قالغان ۋاقىت ئۆزىدە، مانا بۇ گەپنى ئىشلەتسەك بولامدۇ، بولمامدۇ؟ خەپ، ما ئىش بولغان بولسا مۇنداق بولاتتى، ما ئىشنى قىلمىغان بولسام ئەگەر مۇنداق بولسا مۇنداق بولاتتى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ بىزنىڭكى ئىمانىمىزنىڭ ئۆزىگە دېگەندەك كۆرۈنۈش توغرا ئەمەس. مەسىلەن، ئېتىقادىي، مانا قەدەرگە بولغان ئىمانىمىز. مانا ما قەدەر دېگەن، مانا ئاللا تائالا بىز بولۇشتىن بۇرۇن بۇ دۇنياغا كېلىشنى ئاللىماقاچان بۇنى شۇ بەكىتىپ بولغان. بەكىتىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ما ئىشنى مۇنداق قىلغان بولسام مۇنداق بولىدىكەن، ما ئىشنى ئانداق قىلغان مۇنداق بولىدىكەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ كۆرۈنۈشتە تەقدىرگە نېمە ئۇ؟ زىت. لېكىن تەقدىرگە زىت بولمايدىغان ئاشۇنداق مەلۇم بىر دەرىجىلىرىچۇ بار. نېمىچۇ دەرىجىسى بار؟ بۇ ئېتىباردا قانداق يەردە دۇرۇس؟ لەۋنى ئىشلىتىشنىڭ ئۆزى، كاشكى مۇنداق بولغان بولسا، نېمە ئۈچۈن مۇنداق بولدى، مۇنداق قىلساڭ بولمامدۇ دېيىشنىڭ ئۆزى قانداق يەردە دۇرۇس بولىدۇ، قانداق يەردە دۇرۇس بولمايدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. يەنى ئاللا تائالانىڭكى لەۋ ئەننە لى بىكۇم قۇۋۋەتەن دەپتۇ. لۇت ئەلەيھىسسالامنىڭكى، لۇت ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قومىگە كەلگەن ۋاقىتتا ئاشۇنداق دەپتۇ. ئەگەر مەن ئۈچۈن سىلىگە قارشى تۇرىدىغان بىر كۈچ-قۇۋۋەت بولسا، نېمە؟ ئەۋ ئاۋا ئىلە رۇكنىن شەدىد، ياكى بولمايدۇ، ئەڭ كۈچلۈك بىر تۈۋرۈك، بىر يەرگە مەن ئاشۇ بېقىنىپ قىلىدىغان بىر، تايىنىدىغان بىر كۈچۈم بولغان بولسا ئىكەن، دەپ، مانا لۇت ئەلەيھىسسالام مۇشۇ گەپنىچۇ دەپتۇ. دېگەندىن كېيىن بۇنى ھېكايە قىلىپ ئاللا تائالا بىزگە دەپتۇ. دېگەندىن كېيىن مۇشۇنداق لەۋنى مۇشۇنداق يەردە ئىشلەتسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ئەمدى لۇت ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنى مانا ئاشۇ ھېلىقى ئەسكى ئادەمنى كەلگەن ۋاقتىدا ئاشۇ يەردە ھەر خىل ئىشلارنى قىلىپ، ئاشۇ بىر نەرسە قىلىمەن دېدى. دېگەن ۋاقتىدا لۇت ئەلەيھىسسالام سىلىنى مۇشۇ ئىشنى ياندۇرۇپ، مۇشۇنداق قىلغانغا مېنىڭ كۈچۈم بولغان بولسا ياشىنىپ قالدى، مەن يالغۇز. ياكى بولمايدۇ مېنىڭكى باشقا بىر جامائىتىم يا جامائىتىمنىڭ ئۆزى، مەن، نەسلىمگە جامائەت، جامائىتىمنىڭ ئۆزى مۇشۇنداق بىر كۈچلۈك ئادەم بولسا، ئۇنى قايتىپ ئانىسىنى ياندۇرۇپ مۇشۇنداق قىلسام دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ. مۇشۇنداقچۇ دېگەن. قاسىم ئىبنى مۇھەممەدتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى قاسىم. دېدى بىر كۈنى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما ئىككى لەنەت ئېيتىشقان ئەر-ئايالنىڭكى گېپىنى شۇ دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە مۇشۇنداق بىر ئايال، بىر ئەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كىرىپ، ئەرنىڭ ئۆزى ئايالنىڭكى ئاشۇ بىر ئادەم ياتقاننى كۆرۈپ قالدى، باشقا بىر گۇۋاھچى يوق. ئۇ چاغدا بۇنى ئاجراشتۇرۇش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىسىگە لەنەت ئېيتقۇزۇپ، مۇشۇنداق ئاجراشتۇرۇۋاتقان دېگەندەك مۇشۇ گەپنى قىپتۇ. قاندىكى دېدى ئابدۇللا ئىبنى شەدداد. شۇ ھېلىقى ئىككى لەنەت ئېيتقان ھېلىقى ئايال ئانداق بىر ئايالمىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەۋ كۇنتۇ راجىمەن ئىمرائەتەن مىن بەينەتىن دېگەن گەپنى دېگەن شۇ ئايال شۇمۇ؟ ئەگەر بولۇپ قالغان بولسا، مەن بولسام، رەجىم قىلغان بولسام بىر ئايالنى ھۆججەت پاكىتسىز. يەنى ھۆججەت پاكىتسىز بىر ئادەمنى ئۆزىنى، بىر ئايالنىڭ ئۆزىنى مانا رەجىم قىلساڭ بولىدۇ. مەسىلەن، ئايالنىڭ ئۆزى، ئېرى يالغۇز يا، ئۇنىڭ ھۆججەت يوق. ئىككى ئادەم ئۆزى كۆرگەن بولمىدى، ئۈچ ئادەم بولۇشى كېرەك. تۆت ئادەم كۆرۈشى كېرەك. يا ئىقرار قىلىش كېرەك. ئۇ بولمىغاندىن كېيىن، ئەمدى قاراپ باقسا، ئەرمۇ يالغان گەپ قىلمايدۇ. ئايالمۇ تۇغاندىن كېيىن، شۇڭا ئەگەر ھۆججەت بولماي تارتىپ قالسا، ئەگەر جەمئىي قىلسا، ھۆججەت بولمايلا ئاشۇ ئىجرا قىلغان بولسا جازانىڭ ئۆزىنى، مەن بۇ ئايالنى ئىجرا نېمە قىلىۋاتتىم ئۇنى مەن رەجىم قىلىۋاتتىم. دېدى. دېگەندىكىن دېدى، ئۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا، ياق، ئۇ ئايال ئەمەس. ئىككى لەنەت ئېيتقان، نېمىسى، مەسىلىسى بۇ ئايال ئەمەس. پەيغەمبەر بۇ ئايالغا دېمىگەن. شۇ بىر ئايالدۇركى، يەنى بىر ئايالدۇركى شۇ قاۋۇم، يەنى مۇشۇ ئايالنىڭ ئۆزى ھۆججەتسىز. مۇشۇنداق ئايالنى رەجىم قىلىپ ئۆلتۈردۈم، ئۆلتۈردۈم دېگەن بۇ ئىشنىڭ ئۆزى بىر ئايالدۇركى ئوچۇق ئاشكارا ئېلان قىلغان بۇ ئايال نېمىنى؟ ئىسلام دىنىغا قارشى، ئىسلام دىنىمىزغا قارشى ئاشۇنداق ئىشنى ئوچۇق ئاشكارا دېگەن ئايالتى. بۇنىڭغا ئاشۇنداق دېدى. ئەمدى ئاشۇنداق قىلىپ تۇرسىمۇ ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ھۆججەت بولمىغان ئۇ ئىشنى قىلماپتىكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشلىتىپتۇ. دېدى ئەتا. ئىئتەمەن نەبىييۇ. كېچىكتۈردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇپتەن نامىزىنى كېچىكتۈرۈپ شۇنىڭ بىلەن چىقتى. كېچىكتۈرگەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ چىقىپ دېدى، ئەسسالاتە يا رەسۇلاللا، نامازنى ئوقۇيلى يا رەسۇلاللا دەپتۇ. ناماز ئوقۇيلى يا رەسۇلاللا، ئاياللار ۋە كىچىك بالىلار ئۇخلاپ قالغىلى قوپتى دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقتى، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بېشى سۇنىچۇ تامتىدۇ. بەك ئىسسىق بولۇپ كەتكەن ئوخشايدۇ، قارىغان چاغدا. سوۋۇتۇپ چىقىپتۇ. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەگەر شۇ بولمىغان بولسا ئىدى، مەن شۇ ئىش بولمىغان بولسا، مۇشەققەت كېلىدۇ مېنىڭ ئۈممىتىمگە. مېنىڭكى ئۈممىتىمگە مۇشەققەت ئېغىر كېلىدۇ دېگەن ئىشنىڭكى قورقۇنچى بولمىغان بولسا ئىدى، ياكى ئىنسانلارغا، دېدى سۇپيان ھەم مېنىڭ ئۈممىتىمگە دەپ رىۋايەت قىپتۇ. جەزمەن بۇيرۇيتتىم بۇنى نامازنى ئوقۇشقا مۇشۇ ۋاقىتتا. ئەمدى خۇپتەننى ئوقۇپ پەيغەمبەر بەك كېچىكىپتىكەن. ئەمدى مۇشۇ ۋاقىتتا يەنە شۇ خۇپتەننى ئوقۇشنىڭ ئەڭ ئەپزەل ۋاقتى كېچىنىڭكى، تۈنتەڭنىڭكى ئۈچتىن بىرى قالغان ۋاقتى دەيدۇ. بۇ ۋاقىت ئەمەس. ئۇنى كېچىكتۈرۈپ ئوقۇشنىڭ نېمە ئۇ؟ خۇپتەننىڭ ئۆزى ئەپزەل دەيدۇ شۇ. دېدى ئىبنۇ جۈرەيج ئەتادىن رىۋايەت قىلىپ، ئىبن ئابباس رىۋايەت قىلىدۇ. ئىبن ئابباس شۇنداق دېدى. كېچىكتۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما نامازنى، خۇپتەن نامىزىنى كېچىكتۈرگەندىن كېيىن كەلدى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، ئىنسانلار، يا ئاياللار ۋە كىچىك بالىلار ئۇخلىغۇچى قوپتى. ھازىر ئۆيدە مۇشۇنداق يۈرىدۇ دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقتى، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇنى ئۆزىنىڭكى بىر تەرىپىدىن چوڭ ئېتىدۇ. يەنى ما يەردە بىر تەرەپتىن ئېتىدۇ دەپتۇ، قارىغان چاغدا ئۆزىدە تەلەپ ئاشتاق بولۇپ كېتىپتۇ. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن بۇ ۋاقىت ھەر ئاينىڭ ناماز ۋاقتىدۇر. يەنى خۇپتەن نامىزى ۋاقتى مۇشۇدۇر. ئەگەر شۇنىڭ قورقۇنچى بولمىغان بولسا ئىدىكى، مېنىڭ ئۈممىتىمگە مۇشەققەت كېلىدۇ، ئېغىر كېلىدۇ دېگەن ئىشنى قورقۇنچ بولمىغان بولسا ئىدى، جەزمەن خۇپتەننىڭ ۋاقتىنى مەن مۇشۇ دەپچۇ بۇيرۇيتتۇم، دېدى. ۋە دېدى ئەمىر، ھەدىس بايان قىلىپ بىزگە ئاتاكى يوق ئۇنىڭدا، ئىبن ئابباسنىڭ گېپى يوق، ئەمما ئەمىر دېدى. رەسۇ ياقتۇرۇ دەپتۇ مانىڭ رىۋايىتىدە. ئەمدى ۋە دېدى ئىبن جۈرەيج، ئىبن جۈرەيجنىڭ رىۋايىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بىر تەرىپىدە سۇنى سىلايتتى دەپتۇ. ۋە دېدى ئەمىر، ئەگەر شۇ قورقۇنچ بولمىغان بولسا ئىدى، مەن مۇشەققەت كەلگەن مېنىڭ ئۈممىتىمگە دەپتۇ، ما رىۋايەتتە. ئىبن جۈرەيجنىڭ رىۋايىتى دەپتۇ. ئىننەھۇ لەل ۋەقت. جەزمەن ھازىر ئوقۇماقچى بولغان ۋاقىتنىڭ ئۆزى جەزمەن خۇپتەننىڭ ۋاقتىدۇر. ئەگەر شۇ مېنىڭ ئۈممىتىمگە مۇشەققەت كېلىشنىڭ ئۆزىدىن قورقۇشۇم بولمىغان بولسا ئىدى دەپتۇ ما رىۋايەتتە. ۋە دېدى ئىبراھىم مۇنزىر، ھەدىس بايان قىلسا مەن، دېدى مەن، ھەدىس بايان قىلدى ماڭا مۇھەممەد ئىسمى مۇسلىم، بۇ كىشى ئەمىردىن، ئەمىر بولسا ئەتادىن، ئەتا بولسا ئىبن ئابباستىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ئەمدى ئابدۇراھماندىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇراھمان. ئاڭلىدىم مەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ئەگەر مېنىڭكى ئۈممىتىمگە مۇشەققەت ئېغىر كېلىدىغان ئىش بولمىغان بولسا ئىدى، جەزمەن ئۇلارنى ھەر نامازدا مىسۋاك قىلىشقا شۇ بۇيرۇيتتۇم دەيدۇ. شۇڭا بەزى ئۆلىمالارنىڭ دېمىسىدە مىسۋاك قىلىشنىڭ ئۆزى تاھارەتنىڭ ئۆزىدە پەرز دەپ قارايدۇ. بىزنىڭ ھەنىپىي مەزھەپ سۈننەت دېسىمۇ، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام جىق، پەيغەمبەر داۋام مىسۋاك قىلدى. چۈنكى ئاغزىنىڭكى پاكىزلىقى نېمە؟ بەك مۇھىم. مانا پۈتۈن ئىبادەتنىڭ نېمىسى ئايەردە نېمە قىلىدۇ؟ قۇرئان ئوقۇش، ناماز ئوقۇش، زىكىر، تەسبىھ ھەممىسى ئاغزىمىزدىن چىقىدۇ. چىققاندىن كېيىن ئۇ يەر پەرىشتەچۇ بار. مانا ئاغزىدىن بۇرغا دېگەن باشقا يەرنىڭ بۇرغىدىن پەۋقۇلئاددە ناھايىتى نېمە ئۇ؟ سېسىق. ئۇنداق بولغاندىكىن بىر مۆمىننىڭكى قانداق ئىكەنلىكىنى ئىپادىلەشتە ئۇ مۆمىننىڭكى ئاغزىنىڭكى پۇرىقىغا قارىلىدۇ. شۇ مىسۋاكنى داۋاملىق قىلىپ تۇرۇڭلار دېگەن گەپنىڭ ئۆزى، ئاغزىدىكى ئاشۇنداق ئۇزۇن يېمەك يېمەي ئاشۇنداق بولۇپ قالسا، ئاشقازان بۇزۇلۇپ ياكى ئۇنى مۇداپىئە قىلغان نەرسىنى بۇزۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئاشقازاندا چىققان پۇراقنىڭ ئۆزى ئاغزىدا چىقىپ پۇراپ كېتىدىغان گەپ. ئۇ ئېتىبار بىلەن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق شۇ مۇشۇنداق شۇ نېمە قىلىڭ، مىسۋاك قىلىڭ دەپ بۇيرۇيدىغان گەپ. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، ئۇلىغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم روزا تۇتۇشنى ئاينىڭ ئاخىرىغىچە ئۇلاپتۇ. بىر باشلىغان ئاخىرىغىچە. ۋە ئۇلىدى ئادەملەر ئاندىن كېيىن، بىر نەچچە ئادەملەر، ئادەملەر ئىچىدىن بولغان بىر نەچچە ئادەم ئۇنىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئۇقۇپ، ئاندىن كېيىن بىزمۇ روزا تۇتىمىز دەپ نەپلى روزىنى شۇ مۇشۇنداق تۇتۇپتۇ. تۇتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن، قانداق بولدى؟ يەتتى بۇ گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەتتى. يەتكەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر سوزۇلغان بولسا ماڭا ئاي، مۇشۇ ئازىم ئۆزى 30 كۈن بولدى، ئەمما 40، 50 كۈن مۇشۇنداق سوزۇلۇپ ئاشۇنداق قالغان بولسا ئىدى، جەزمەن مەن نېمە قىلدىم؟ مەن ئاقىم، ئاقىم ئۇلاپ مۇشۇنداق روزىنىچۇ، مەن ئۇنىچۇ نېمە قىلدىم؟ ئۇنى تۇتتۇمكى، تەرك ئېتىدۇ، ئاندىن كېيىن مۇتەئەممىقۇن، مۇشۇ چېكىدىن ئېشىپ كەتكەن، چوڭقۇر كەتكەن مۇتەشەددىد كىشىلەرنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئاشۇ تەئەممۇقىنى، مۇتەشەددىدلىكى ئۈچۈن ئاشۇ نېمە قىلغان قەدەر، تەرك ئەتكەن قەدەر روزا تۇتىدۇ. دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نەپلى ئىبادەتنى دوراپ، بىر كېچە قويماي، بىر كۈنمۇ قالدۇرماي ئاشۇنداق تۇغقان مۇتەئەممىق دېدى. بۇنى پەيغەمبەر ئۇنى توستى. نېمىشقا؟ چۈنكى كۈندە روزا تۇتسىڭىز باشقا ئىشىڭىز يوقمۇ؟ بالىۋاقىڭىز يوقمۇ؟ قورسىقىڭىز يوقمۇ؟ ئىشلىمەمسىز؟ ئۇ بۇ مۇھىم. ئۇنى كۈندە روزا تۇتۇۋالغان ئادەم قىلسىڭىز، بىر ئىش قىلماسا روزا تۇتۇۋالغان ئادەم ياتسىڭىز، ئۇ چاغدا بولامدا؟ بولمايدۇ. جەزمەن مەن، پەيغەمبەر شۇنداق دېدى. جەزمەن مەن سىلىگە ئوخشاش ئەمەس. نېمىشقا؟ چۈنكى مەن ئۆرۈلىمەن، مانا تائام بېرىدۇ ئاللا تائالا ماڭا، مانا تائام بېرىدۇ ماڭا مېنىڭ رەببىم ۋە نېمە بېرىدۇ؟ مېنى سۇغۇرىدۇ. سىزچۇ ماڭا ئوخشىمايسىز. بۇ يەردە مېنى سۇغۇرىدۇ، تائام بېرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن، بۇنىڭدا قۇۋۋەت بېرىدۇ دېگەن گەپ. يەنى تائام، سۇ ئىچكەن بولسا بەدەن قۇۋۋەت كىرىدۇ دېگەن گەپ. بۇنىڭكى لازىمىچۇ مۇراد. يەنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈندۈز روزا تۇتسا يېمەك بېرىدۇ، يېمەك يېسە نېمە قىلىدۇ؟ بۇزۇلۇپ كېتىدۇ. بۇ يەردە قۇۋۋەت بېرىدۇ ئاللا تائالا ماڭا. سىزگە ئوخشىمايدىغان، سىزنىڭ قۇۋۋىتىڭىزنى سىزگە شۇ ئاللا تائالا شۇ يېمەكتىن كېلىدۇ، ئۇنى قىلىپ قويدى. ئەمما ماڭا ئۇنداق قىلماي، ئۆز قۇدرىتى بىلەن بىر خىل قۇۋۋەتنى بېرىدىكەن. يېمىسەممۇ مەن ئۇنىڭغا چىدايمەن. سىز ئۇنىڭغا چىدىمايسىز. ئۇنداق بولغاندىن كېيىن ھەددىدىن زىيادە ئاشقۇن شەكىلنىڭ ئۆزىدە بۇنداق ئىبادەت قىلسىڭىز بولمايدۇ، دەپ پەيغەمبىرىمىز مۇشۇنداق دېگەن. يەنە جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئارقىمۇ ئارقا روزا تۇتۇشتىنچۇ توستى. توسقان دېدىلەر ئۇلار، جەزمەن سىلى ئۇلايدىكەنلىغۇ، ھەر كۈنى روزا مۇشۇنداق قىلىدىكەنلىغۇ دېسە، دېدى پەيغەمبەر، ئەييۇكۇم مىسلى، سىلىنىڭ قايسىڭ ماڭا ئوخشاش؟ چۈنكى مەن قوپىمەن، نېمە قىلىمەن، ياتىمەن، مەن تائام بېرىدۇ، ياتىمەن، ئۆرۈلىمەن، تائام بېرىدۇ ماڭا ئاللا، ماڭىچۇ، مېنىڭ رەببىمچۇ تائام بېرىدۇ ۋە سۇغۇرىدۇ. مانا تائام ۋە سۇغۇرىدۇ ئاللا تائالا. بۇنىڭدا كەلگەن قۇۋۋەت بار، قۇۋۋەت بېرىدۇ ماڭا ئاللا تائالا. ئۇ ۋاقىتتا ئۇلار ئۇنىمىدى، شۇكى يانغاي. شۇڭا ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا نېمە قىلدى؟ بىر كۈنچە ئۇلىدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىلالنىچۇ كۆرۈپ قالدى. يەنە بىر ئاينىڭ ھىلالى، يا رامىزان ئېيىنىڭ. يەنە بىر ئاينى كۆرۈپ قالدى. كۆرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەۋ تەئەخخەرە لەزىدتۇكۇم. ئەگەر ما ئاينىڭ ئۆزى يەنە كېچىكىپ بىر قانچە كۈن كېچىككەن بولسا، مەن تېخىمۇ زىيادە قىلاتتىم. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. كەل مۇنەككىلى لەھۇم. ئۇلارنى ئازابلىغاندەك. نىكال دېگەن نېمە؟ ئازاب. يەنى ئۇلارنى ئازابلىغاندەك پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر ئاللا تائالا ئاينى ئۇزارتىپ، مۇشتاق قىلغان بولسا، مەن ئۇلارنى ئۇزارتىپ، مۇشۇ روزىنى ئۆزى مۇشتاق قىلدىم. نېمىشقا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئۇلارنى ئازابلاش ئۈچۈن. يېمەي، ئىچمەي، تېخى مۇشتاق بولسۇن دەپ مۇشتاق قىلغان. يەنى بۇ نېمە ئەمەس، توغرا ئەمەس. ئۇنداق بولغاندىكىن، ئۇ بىر ئىبادەت، پەيغەمبەر، ئىسلام دىنى قانداق قىلسا شۇ پېتىم قىلسىز. ھەددىدىن زىيادە ئاشقۇنلۇق قىلىپ، مۇنداق قىلسا شۇ دۇرۇسچۇ ئەمەس. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشەم، سورىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، ئەنىل جەدەرى ئەمىل بەيتى ھۇ دەپ سورىدىم. يەنى، تامدىنمىدۇر ياكى بەيتتىنمىدۇر ئۇ نېمە ھەتىم دەپ سورىدىم. ئەمدى بۇ يۇقىرى بېرىش شۇ. ئەمدى مەككىگە بارساق، شۇ ھەرەمنى بىلىمىز. ھەرەمنىڭكى، كەبىنىڭكى ئالدىدا مۇنداق بىر يېرىم چەمبەر شەكلىدە، ئاشۇ بىر نېمە بار، ئۆي بار، تام بار. كەبىنىڭ شىمال تەرىپىدە. بۇنى دەيدۇ، ھەتىم دەيدۇ. مۇشۇ ھەتىمنىڭ ئۆزى كەبىدىنمىدى ياكى ئەمەسمۇ دەپ سوراپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. سورىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، كەبىدىن ئۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، نېمىشقا ئۇلار بۇ ھەتىم، ھەتىم دەپ ئاتايدۇ، يەنى شۇ ھەتىمنىڭكى ئۆزىنى كەبىنىڭ ئىچىگە كىرگۈزۈپ، تامنىڭ ئۆزى قوشۇپ بۇنداق قىلسا بولمامدۇ؟ نېمىشقا بۇنداق قىلىپ قويغاندۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن سىزنىڭ قومىڭىز، يەنى قۇرەيشلەر مېنى كەم قىلىپ قالدى، ئۇلارغا نەپىقە. ئەمدى ئاشۇ يەردىكى تاشنى ئاشۇ ئالىمىز دەپ، خەقنى ئىشلىتىش نېمىسىگە ئاياغ پۇل يەتمەي، ئاندىن كېيىن ئا تامنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ھۇلىدا ئاشۇ كەبىنى قۇرغان ۋاقىتتا ئاشۇنداق بارتى. ئۇ يەردە شۇ قېلىپ قېلىقتى. ئۇ يەردە قېلىپ قالغاندىن كېيىن شۇڭا ئۇ يەرگە كىرگۈزمەيلىك. دېگەندىن كېيىن دېدىم مەن ئۇنداق بولسا. ئۇنداق بولسا بۇ كەبىنىڭكى دەرۋازى نېمە ئۈچۈن ئېگىز؟ نېمە ئۈچۈن ئېگىز؟ ئۇ نورمال ئۆينىڭ دەرۋازىسى دېگەن، مەن تاپسا دېگەن يېقىن مۇشۇنداق كىرىپ چىقىدىغان بولدى. نېمە ئۈچۈن ئېگىز بۇنداق قىلغاندۇ؟ دېسەم، شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قىلدى بۇنى سىزنىڭ قومىڭىز. يەنى جاھىل، ئاشۇ قومنىڭ ئۆزى، يەنى قۇرەيش، ئاشۇ قوپارغان ۋاقتىمىزدا نېمىشقا؟ تاشۇكى كىردۈگەي ئۇلار خالىغان كىشىنى. خالىغان كىشىنى كەبىنىڭ ئىچىگە كىرگۈزىمىز، خالىمىغان كىردۈرمەيمىز دەپ شۇ تاپىسىنى دەرۋازا ئېگىز چىقىپ قويغان گەپ. ۋە توسىلار ئۇلار خالىغان كىشىنى نېمە قىلىدۇ؟ توسقاي. ئەگەر سىزنىڭكى قومىڭىز ئۇلارنىڭكى زامانى جاھىلىيەتكە يېڭى بولمىغان بولسا، يەنى كۇپۇرغا تېخى ئەمدى ئىمان ئېيتىپ، تېخى ئاشۇ مەككىنىڭكى پەتھى قىلىپ، تېخى شۇ ۋاقىتنىڭ ئۆزىگە گەپ. تېخى بىر ئىككى ئاي يا بىر ئىككى، ئۈچ كۈن يا بىر ئاي، 3 ھەپتە ياكى بىر ئايدەك بولغان گەپ. مۇشۇ ئۇلارنىڭ زېمىنى، مۇشۇ ئەھۋالى كۇپۇرغا يېقىن بولمىغان بولسا ئىدى. مەن نېمە قىلتىم ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئاش كەبىنىڭ ئۆزىنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاش نېمە قىلغان، ئاش ھۇلىنىڭكى شەكلىگە ئاساسەن ئەكەلتىم. مەن قورقىمەن. شۇكى ئىنكار قىلىپ قالغان ئۇلارنىڭ قەلبى، شۇنىڭدىنكى مەن كىرگۈزگەيمەن ھېلىقى تامنى، ھېلىقى ھەتىمنى كەبىنىڭكى ئىچىگە كىرگۈزسۇن. بۇنى نېمە قىلغاي؟ بۇلارنىڭ قەلبى ئىنكار، كۆردۈڭمۇ مۇھەممەد، ئەمدى مەككىنى پەتھى قىلدى دەپ، كەبىنى ئۆزگەرتىپ، مانا مۇنداق قىلدى دەپ قالامدىكى دەپ مۇشۇنداق قىلدى. ۋە شۇكى مانا قوشقايمەن ئۇ كەبىنىڭكى دەرۋازىسى يەرگە. يەرگە سىلاق قىلىپ، سىلىتىپ مۇشۇنداق قىلغايمەن. مۇشۇنى قىلغۇم بارتى، ئەمما سىزنىڭ قوۋمىڭىزنىڭكى نېمىسى يېڭىدىن ئىمان ئېيتىپ تېخى، ئەمدى تېخى لىڭگى پاي تۇرغاندىكىن، شۇنداق قىلىپ قويساق، ئۇلار بەك ھۆرمەتلىگەندىكىن، ئاپىرىپ كۆردۈڭلىمۇ، بىزنىڭ بوۋىمىز مۇنداق قىلدى، ئانداق قىلدى دەپ، بۇنىڭغا قارشى چىقىپ، ئاندىن كېيىن ئىسلام دىنىغا كىرگىلى بولماي، ئاندىن مۇشۇنداق چىقتى، مەن شۇنى دەپ، ھازىر مانا ھەتىمنىڭ ئۆزى جايىدا قىلىپ قويدۇم. ئۇنىڭكى كەبىنىڭكى دەرۋازىنىڭ ئۆزىنى، نېمىسى، دەرۋازا يوغان ئاشتاقچە قىلىپ قويدۇم. بۇنى ئۆزگەرتىۋاتىدىم، دېدى. ئەمدى بۇنداق ئۆزگەرتىشنىڭ ئۆزىنى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، مەسىلەن، ھەججاج نېمىنىڭكى دەۋرىدە قىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن يېنىق قىلىپ، يېنىق قاندىن كېيىن، ئاندىن كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىز بۇنى، ئاندىن كېيىن بۇنى پەتىۋا بېرىپ، سىلەر بۇنداق قىلساڭ بولمايدۇ، بۇنىڭدىن كېيىن مۇشۇ پېتىم تۇرۇش كېرەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرگەن پېتىم دەپ ھازىرقى شەكىلدە بۇنى پەتىۋا، ئۇنىڭدىن كېيىن ئۇشتۇق قىلماپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ھەر بىر خەلىپە بولغان بولسا، مەسىلەن، ئۇمەۋىيە خەلىپە بولۇپمۇ، ئاشۇ ئۇ كېلىپ، بۇ ئۆزگەرتىپ، ئاشۇنداق قىپتىكەن. ئويۇنچۇققا ئايلانып قالدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر ھىجرەت بولمىغان بولسا ئىدى، جەزمەن مەن ئەنساردىن بولغان بىر كىشى بولاتتىم. ئەمدى بۇ يەردە ھىجرەت بولمىغان بولسا ئىدى دېگەن گەپنىڭ ئۆزىنى ھىجرەتنى نېمە قىلىش ئەمەس. يەنى ھىجرەتنىڭكى ئۆزى دىنىي بىر مەسىلە. دىنىي مەسىلە بولۇپ، مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشنى ئاللا بۇيرۇغاندىكىن بۇ دىنىي مەسىلە بولىدۇ. مەن مۇشۇنداق ئىش بولمىغان بولسا ئىدى، مەن ئۆز ئىختىيارىم بولىدىغان ئىش بولغان بولسا ئىدى، يەنى مۇشۇنداق بولغان بولسا، مەن ئەنساردىن بولۇپ، ئەنسارنىڭ قاتارىدىچۇ مۇشۇنداق بولۇپ، ئۇنىڭ جامائىتىگە قوشۇلۇپ، مۇشۇنداقچۇ ياشايتتىم. ۋە ئەگەر ئادەملەر بىر باياماندا مېڭىپتۇ، ئەنسارلار يەنە بىر باياماندا ماڭغان بولسا، يەنە بىر، ياكى بايابان ياكى جىلغىدا ماڭغان بولسا، جەزمەن مەن ئەنسارلار ماڭغان جىلغا ۋە باياباندىچۇ ماڭاتتىم. ياكى ئەنسارلار ماڭغان جىلغىدىچۇ ماڭاتتىم دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ دېدى. دېگەندىكىن مۇشۇنداق ئارزۇنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. ئەمدى ئابدۇللا ئىبن زەيدتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەگەر ھىجرەت بولمىغان بولسا ئىدى، مەن ئەنسارلاردىن بولغان بىر ئادەم بولاتتىم. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەتنى ئىنكار قىلىش ئەمەس. ھىجرەتنىڭ ئۆزى نېمە ئۇ؟ دىنىي بىر ئىش، دىنىي ئىبادەت. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئىنكار قىلىش ئەمەس. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى ئۆزىنىڭكى نەسلىدىن ئىنكار قىلىش ئەمەس. مەن ئۇ قۇرەيشنىڭ، مەن، مەسىلەن، ھىجرەت بولمىغان ئەنساردا بولدۇم دېگەن گەپ، يەنى ئۇ مېنىڭكى نەسلىمنىڭ ئۆزى قۇرەيش قەبىلىسىدىن بولغان ئابدۇلمۇتەللىپنىڭكى. مەن بۇنىڭدىن ئىنكار قىلىپ، مەن ئەنسارنىڭكى نېمىسى بولۇپ كەتتىم دېمەكچى ئەمەس. بۇنداق قىلىشنىڭ ئۆزى ئۆزىنىڭكى نەسلىنىڭ بىر ئىكەنلىكىنى ئاشتاق بولۇپ تۇرۇپ، مانداق دەپ، ئانداق قىلىپ قېلىشنىڭ ئۆزى نېمە؟ ئىسلام دىنىمىز دۇرۇس ئەمەس، جەمەتنى ئىنكار قىلىش. ئۇنداق بولغاندىكىن دېۋاتقىنى بۇ يەردە پەقەت مۇشۇ ھىجرەتنىڭ ئۆزى دىنىي مەسىلە بولۇپ، مانا ئۇنداق بولمىغان بولسىدى، مەسىلەن، مەن ئىنسانلارنىڭكى، ئۇنىڭدىكى ئىنسانلار قاتارىغا كىرىپ مۇشۇنداقچۇ ياشايتتىم دېگەن گەپ، شۇ گەپ. ۋە ئەگەر ئىنسانلار مانا بىر بايى، بىر ۋادىدا ياكى بىر جىلغىدا ماڭغان بولسا، جەزمەن مەنمۇ ئەنسارلار ماڭغان ئاش ۋادىدا ياكى بىر جىلغا يولنىڭ ئۆزىدە تاغ ئارىسىدىكى مۇشۇ يەردە بىللە مېڭىپ ياشاپ، ئۆزۈمنىڭ نەسلى ئاشا بولسىمۇ، ئاش مەككىلىك بولسىمۇ، ماشتاقچۇ ياشاپ كېتىتتى. دەيدۇ. يەنى دېمەك، بۇ نېمە دېگەن گەپ؟ ئەنسارلارنىڭكى شۇنداق ئەخلاقلىق، شۇنداق ياخشى ئادەم ئىكەنلىكىنى ئىپادىلەيدۇ. دېمىسىمۇ، ئەنسارلار ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىمۇ مەدىنەنىڭ ئەسلى يەرلىك ئىنسانلارنىڭ ئۆزى ناھايىتى ياخشى. ئەمما ئۇ يەر بۇ يەرگە كېلىپ قالغان، قوشۇلۇپ قالغان ناھايىتى ئەسكى. يەنى ھازىرغىچە مۇشۇنداق نېمە قىلىپ، ئۇلار ھۆرمەتچۇ قىلىقلىق. شۇنىڭ بىلەن كىتابۇ تەمەننى دېگەن بۇ كىتابنى بىز نېمە قىلدۇق؟ بۇ كىتابنى تۈگەتتۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.